احنا لايف دلوقتي على الفيسبوك وهشغل الفيديو دلوقتي. حلو، The science of oat. The makers of Aveeno source colloidal oatmeal from oats grown in regions that provide an ideal environment for the oat to grow. Once harvested, oat grains with high protein content are selected for production. The physical and chemical properties of oatmeal are unique and require extensive knowledge and formulation in order to ensure the uniform dispersion and secure preservation of oat formulas. Scientists for the Aveeno brand have years of experience developing effective, stable, and aesthetically pleasant product formulas containing colloidal oatmeal and oat extracts. The skincare benefits of colloidal oatmeal are numerous. Colloidal oatmeal can help restore normal pH in skin conditions where pH has increased, acting as a buffering system to both acids and bases. The moisturizing and protective properties of colloidal oatmeal also help promote a healthy skin barrier, prevent water loss, and relieve itch. Oats contain the highest protein and lipid content of any grain. The lipid component is protected from oxidation by natural antioxidant compounds such as avenanthamides. Avenanthamides are the main polyphenolic antioxidants in oat grains, demonstrating greater antioxidant activity, 10 to 30 fold greater than that of other oat phenolic compounds. When compared to 7 oat fractions, avenanthamides were found to have the greatest activity in reducing UV-induced skin erythema. Oat oil has its own biologic properties. Oat lipids contain linoleic acid, which has been shown effective in reducing transepidermal water loss, promoting a healthy skin barrier. There is a long-standing history of safety for colloidal oatmeal as a topical treatment to safely and effectively relieve itch and irritation associated with various dermatoses, including atopic dermatitis. Many Aveeno products are placed in rigorous clinical trials to further ensure and demonstrate optimal efficacy and tolerability in specific patient populations, such as infants and young children. That's why Aveeno is the brand most trusted by dermatologists for its use of natural ingredients. هل بي فول سكرين؟ اتفضلي حضرتك. أوكي. السلام عليكم ورحمة الله وبركاته. أنا الدكتورة ميسة توحيد، أستاذ بالمركز القومي للبحوث واستشارية الأطفال. On behalf of Dr. Hala Gudanedi, the President of the SRNP, the Society of Respiratory Researches and Pediatric Nutrition, I'll be introducing this symposium أو ميني ريفيو، أنا بحاول عليه ميني ريفيو. أنا بس حابة إن أنا قبل ما أبتدي وأقدم الأساتذتنا وأقدم الدكتورة هالة، أشكر الدكتورة هالة على حاجات كتير جدا عملتها. يمكن عايزة أبتدي بإن إحنا نقول قصة إنشاء السوسايتي بتاعتنا. القصة ابتدت بكلام ما بين أصدقاء، أصدقاء العمر في العمل، بنتكلم على حلم إن إحنا عايزين نوصل صوتنا كأطباء لمختلف الدنيا. عايزين نوصل صوتنا لكل الأطباء الجونيورز في كل حتة في مصر. إحنا في المركز القومي للبحوث وفي الريسيرش سنتر وفي كل اللي إحنا بنعمله بنواجه حاجات ومشاكل كتير جداً يمكن ما بنقدرش نوصل بيها لكل الدنيا، وإحنا دايماً لنا هدف في الحياة. طبعاً كنا متعاونين مع ناس كتير جداً من كل مختلف الجامعات المصرية، وابتدى الحلم ده يتطور بفكرة. الفكرة دي أنا يمكن أخد من الدكتورة هالة كلمة بتقول فيها خلي عندك أمل في الله، أو خلي عندك أمل بالله، وإحنا طبعاً كلنا مؤمنين بالله، إن لو الحلم سعينا له بقوتنا، بتعاوننا، بحبنا، بإن إحنا بنحط قدامنا هدف معين وعايزين نوصل له، إحنا بدينا الفكرة وابتدينا نقول إحنا عايزين نبقى مختلفين إزاي عن الآخرين. يعني
مؤتمرات كتير وجمعيات كتير موجودة على مستوى العالم كله. إيه اللي إحنا ممكن نقدمه جديد بالنسبة للمجتمع بتاعنا؟ إيه اللي نقدر نفيد بيه المجتمع بتاعنا؟ الدكتورة هالة أخذت الكلام كحل وإيمان قوي بالعزيمة وبالقدرة بتاعتنا وحققتها بأنها عملت الجمعية بتاعتنا. بدأت الجمعية بتاعتنا ما شاء الله الدكتورة هالة كانت متطورة عننا في أنها very active، بتاخد الكلام وبتصيغه وبتشتغل عليه بسرعة شديدة جدا. وفوجئنا بأن احنا بدأنا بأول ميتينج للجمعية بتاعتنا سنة 2017 في نوفمبر، احنا بدأنا الجمعية بتاعتنا في جون 2017، في نوفمبر 2017 ابتدينا أول ميتينج. ولو اني معترضه مع الدكتوره هلا لانه ما كانش ميتنج، ات واز ا فيري نايس اند فيري انفورماتيف كونفرنس، وكان موجود فيه كل اساتذتنا الكبار وكل التعاون من كل انحاء الجمهوريه، وكان فيه نجاح غريب بالشكل حسيناه من الحب الشديد اللي احنا كنا بنحس فيه. بدانا المرحله الثانيه وابتدينا بعد كده نطور الموضوع بان احنا بقينا المؤتمر عملناه مرتين، وتخلى السنة اللي بعديها ان احنا نعمل وركشوب نوصل صوتنا في كل بلاد بنسافر فيها، بنتعاون ما بعد الجمعيات والأخرى. وكان بعد كده تطورنا بان احنا بعد التعاون مع الأستاذة الدكتورة إيناس رأفت وطلعنا بالمؤتمر الأول للجمعية أو الجوينت Egyptian Societies of Pediatric Nutrition، وعملنا المؤتمر الأول بتاعنا. وتعاوننا بعد كده بقى our twin society اللي أنا بقول عليها مع الأستاذة الدكتورة جوهان فؤاد الإيجيبشن فاونديشن of child health and nutrition، وابتدينا نتعاون بأن إحنا نسافر في البلاد كلها في مصر نقدم الأفكار بتاعتنا ونقرب للمشاكل اللي موجودة في البلاد اللي بتقابلها الجونيور دكتورز، ونحاول إن إحنا نجد عن طريق الوركشوبس اللي إحنا بنعملها في كل مختلف البلاد نقرب من المشاكل وبنقرب للحلول. وابتدى يبقى عندنا السوسايتيز بتاعتنا اللي هي very active، ومن خلال الفاونديشن بتاعت الدكتورة جيهان فؤاد اللي هي الفاونديشن of child health and nutrition طلع بالمؤتمر الأوبيزيتي، وده يمكن كان من أكبر وأول المؤتمرات الأوبيزيتي اللي موجودة في مصر. كملنا نجحنا بالوركشوبس الكتيرة اللي كنا بنعملها في التخصص الريسبيراتوري اللي هو التخصص بتاع الدكتورة هالة جودة، وابتدينا نعمل الوركشوبس ونعرف الخدمات اللي احنا بنقدمها في الوحدة اللي بترأسها الأستاذة الدكتورة هالة جودة النادي، ونقرب من الناس ازاي نعمل الانفستيجيشنز المناسبة والريسبيراتوري فانكشن وخاصة الأجهزة المتوفرة عندنا في الوحدة، إلى جانب إزاي نقرب من كل الناس وإزاي نقول إيه الديبيتس اللي موجودة وإيه الكونتروفيرسيز ونقرب. ابتدينا نوصل صوتنا عن طريق المؤتمرات بتاعتنا وخاصة الأفكار بتاعة المؤتمر، في إن إحنا عملنا الثالث مؤتمر عبارة عن expert panels كان كلها عبارة عن debates و expert panel opinion علشان نقرب للجونيور دكتورز وللبراكتيشنر حتى in general المعلومات بطريقة اللي هي evidence based. ابتدينا نتطور ودخلت الايرا of الكوفيد، وابتدينا نبعد عن الاونلاين مؤتمرات اللي هي الاونلاين، فقلنا why not ان احنا نبدأ بالمؤتمر الفيرشوال. ابتدت الأستاذة الدكتورة جيهان فؤاد بمؤتمرها الناجح للأوبيستي، وإحنا كملنا في المؤتمر الرابع اللي هو كان في أول الشهر في أواخر شهر أغسطس، وكان مؤتمر ناجح. وزي ما أنا هستعير الجملة اللي قالتها الدكتورة هالة جودة في المؤتمر، إحنا استعنا بالطيور المهاجرة. كان حلو جداً إن إحنا نتقابل مع أساتذتنا اللي في أنحاء العالم اللي هاجروا من عند كانوا متعلمين من الجامعات المصرية وهاجروا، وابتدينا لما جم في المؤتمر اللي فات استعنا بيهم في انهم يورونا الخبرات اللي بالخلفية المصرية قد ايه قربنا افكار من الافكار الاجنبية اللي بتختلف صراحة من اننا لما بنجيب الدكاترة اللي هم العالميين بيقولوا لنا الافكار العالمية
اللي متطبقه عنهم. لكن لما جبنا الطيور المهاجره حسينا قد ايه وي ار ميسنج الاكسشينج اوف النوليدج اللي هو حصل عن طريق خبراتهم المصريه وخبراتهم بالمجتمع العربي والمجتمع المصري، وقد ايه ان هم افادونا بان هم يهايلايت البوينتس بالطريقه ازاي تطبق عندنا في مصر. فكانت من المؤتمرات صراحه الناجحه جدا، وخاصه ان احنا تبادلنا خبرات مع زمايلنا القريبين مننا. طبعا استعانتنا باساتذتنا الكبار جدا اللي في مختلف المجالات بان احنا نتشارك معاهم في المؤتمر بتاعنا، كان دايما له استجابه شديده جدا في مختلف البلد. الحاجه الثانيه اللي كانت الدكتوره هاله صراحه ساعت لها، وكانت حلم من الاحلام صراحه ان احنا يكون لنا وجهه، يكون لنا تشانل، يعني حاجه تعليميه تثقيفيه خارج النطاق الطبي للمجتمع. وده كان يمكن الحاجة اللي الدكتورة هالة تميزت بيها صراحة، في إنها عملت فيسبوك بيج لها علاقة بالأمهات، وبدأت بفكرة بأمل بحلم، وتحقق بإن اتفعلنا الفيسبوك بيج، بإن إحنا بدأنا مع أساتذتنا الكبار إن إحنا نعمل حلقات تثقيفية للأمهات وللأباء. نبتدي مش بس على فكرة، أنا كمان استفدت من أساتذتي الكبار وزمايلي وأصدقائي في إن في بعض البوينتس اللي هي ما كنتش أخد بالي منها، فابتدت في البراكتس بتاعنا يتحسن على مستوى العالم كله، إن إحنا بنجيب الأفكار ونقولها بطريقة سهلة للماميز وللدادز، إن إحنا نقول لهم ايه الغلطات اللي هي بتتعمل بطريقه سهله جدا بالنسبه للناس. والحمد لله كان في تفاعل شديد وتفاعل جيد جدا بالنسبه للفيسبوك بيج دي. لحد دلوقتي احنا واصلين حوالي اكتر من 5000 عضو من الامهات والاباء. مؤتمرنا اللي فات كان في مشاهده قويه جدا صراحه في المؤتمر اللي فات، وده ادد اون على الويب سايد ويج بتاعتنا اللي احنا عملناها، وان شاء الله بنحاول نطورها لانها تبقى بلاتفورم وتبقى مرجع لكل الدكاترة. هنعمل تطورات كتيرة فيها، وهنساعد الجونيور دكتورز في الريسيرشز، وهنعرض الريسيرشز اللي احنا عملناها ونساعد. الدكتورة هالة كان دايما عندها افكار، وطبعا احنا كبانل نقول في البورد ممبر ومن كل السوسايتي بتاعتنا بنحاول على قد ما نقدر نعمل حاجة جديدة ونقرب بيها من الناس. كانت من ضمن الحاجات ان احنا بدينا السنة اللي فاتت بالبوستر اوورد والبوستر بانل او بوستر بيج اللي موجودة كانت في المؤتمر اللي هو اونلاين بالسنة اللي فاتت، واوردد منها 2 من زمايلنا، وكان في اعتزاز شديد جدا بالاورد دي. جينا السنة دي كنا مش متخيلين ان احنا نقدر نعمل اي بوستر في مؤتمر فيرشوال، ولكننا اعلنا على هذا والحمد لله ناس كتير جدا شجعت الفكرة دي هيا، وابتدينا نعمل نرسيف ابستراكت واي بوسترز، وابتدينا نعرضها في المؤتمر اللي فات اللي هو الفيرشوال، وكان في استفادة شديدة جدا، وبرضو في بعض الدكاترة اللي حققنا حلمهم بان هم يقولوا كانت بلاتفورم للجونيور دكتورز ان هم تو بريزنت ذير ريسيرشز وذير ستاديز مع الاساتذه الكبار، واوردت فيها وان اوف ذا دكتورز اوف ذا جونيور دكتورز الحمد لله. بعد كده ابتدت المشاهدات ترتفع في الفيسبوك بالنسبه للمؤتمر بتاعنا والويب بيج بتاعتنا اللي موجوده على المؤتمر، وابتديت انا يعني عرفت المعلومة ان احنا تقريبا وصلنا 40,000 مشاهدة بالنسبة للمؤتمر اللي فات، وده حاجة بتدي الواحد ساتسفاكشن ان هو في نجاح، وان احنا مقربين من الناس، وان احنا بنحاول على قد ما نقدر في السوسايتي بتاعتنا نقرب اكتر واكتر، سواء من الاودينس اللي هم من الامهات والاباء، وسواء كان الاودينس بتاعنا من الستاف، سواء كان بروفيسورز وبيشاركونا
بالevidence based medicine وبنحقق بيها ازاي نطبق الevidence based medicine اللي احنا بنستعيره من الخارج ان هو يبقى بيتكلم باللغة المصرية، وخاصة ان احنا بدينا الجايدلاين والدكتورة هالة والدكتورة إيناس الأعضاء والفايس بريزيدنت البريزيدنت والفايس بريزيدنت اوف ذا سوسايتي أعضاء في اللجان بتاعة الجايدلاينز اللي موجودة في مصر. كتير وكتير وكتير احنا بنحاول نعمله، كتير وكتير وكتير احنا بنحاول نحققه، احنا لسه في البداية، ما اقدرش اقول غير ان احنا بنبدأ، بغض النظر ان احنا بنبدأ بخطوات سريعة، بس احنا بنحاول على قد ما نقدر ان احنا خطواتنا تقرب اكتر، بنحاول نشوف ايه اللي احنا محتاجينه ونحاول نبقى متميزين بيه عن الاخرين، بنحاول ان احنا على قد ما نقدر نقرب المشاكل، نخليها مشاكل لها حلول. مش كفاية علينا ان احنا نعرف المشكلة، الفكرة ان احنا نعرف المشكلة نجيب الادفانس الموجودة في العالم كله ونمصره، بحيث ان احنا نحافظ دائما على الحاجة المصرية اللي تقدر نخدم بيها المجتمع على قد ما نقدر. أنا يمكن طولت، لكن كان لازم إن إحنا نحقق حلمنا بإن إحنا نقول خطواتنا اللي إحنا بنسعى إليها. لسه بنطور نفسنا وحنفضل نطور نفسنا، حنفضل بأفكارنا وبأفكاركم وبالأفكار اللي إحنا حناخدها ونحاول نطورها من الآخرين ونتعاون معاهم. إحنا تعاوننا لا ينتهي، تعاون في حب وفي مصلحة، والمصلحة كلها للبلد، مصلحة لمصر، واللي احنا بنعتز جدا بان احنا نحاول على قد ما نقدر التعاون مع كل الجمعيات المختلفة اللي موجودة في انحاء مصر كلها. احنا بنتعاون معاها على اساس ان احنا نطور دايما، والتطور لاي جمعية اخرى واللي جاي لاي مؤتمر اخر فهو تطور لينا احنا كمان. فاحنا دايما في خطواتنا بإيماننا بالله، وعندك خلي عندك امل بالله. بالنقطة دي بنهي حواري، و I will invite my dearest friend and colleague Dr. هالة جودن نادي, president of the society and of the conference and the head of the respiratory research unit in NRC, pediatric consultant at Tabarak Hospital. May I have the opportunity to join me, Dr. هالة. السلام عليكم. السلام عليكم، صباح الخير وجمعة مباركة بإذن الله. مرسي دكتورة ميسة، مش ممكن أنا ما فيش ولا كلمة أقولها بعد كل أنت حكيتي التاريخ من أول ما كنا قاعدين كده لسه بس بنتكلم لحد اللي وصلنا له، وقلتي كل الخطوات. أتمنى يا رب، أتمنى إن إحنا نقدر نحقق كل اللي بنحلم بيه بأفكارنا، بأفكار الشباب الجميلة اللي دايماً بتدينا بوش لقدام. الحقيقة بس هنتهز الفرصة إن إحنا معانا عدد، يا رب يكون حد فينا صالح يدعو لزميلتنا أستاذة دكتورة أمل حسنين بالشفاء، يا رب يتولاها ويشفيها بإذن الله. ادعو لها النهاردة الجمعة، يوم مبارك. النهاردة إحنا معانا الحقيقة 5 speakers، يعني ايه 5 unique كده speakers هيكلمونا، هيفسحونا كده. هنتكلم nutrition، وهنتكلم hematology، وهنتكلم endocrinology، وهنتكلم gastroenterology، وهنتكلم dermatology. حسيت ان النهاردة احنا عاوزين اليوم كده يكون مختلف وماسك different branches ومواضيع مختلفة، واخترت لكم الحقيقة speakers يعني في منتهى الجمال ومحبوبين جدا، والحقيقة الكل، أنا مش هقول مجموعة النهاردة بس، كل الأساتذة لو تعلموا الكل بيرحب إزاي إنه يتكلم وياخد من وقته وجهده وتحضير علشان يوصل معلومة لزمايله ولولادنا وللجينيورز. حاجة تفرح الحقيقة، حاجة تفرح، وما كانتش موجودة زمان عشان تبقوا عارفين الكلام ده، ما كانش موجود زمان الحب ان الناس الاساتذة يبقوا عايزين يعلموا بالمنظر ده. حاجة جميلة وحاجة الحقيقة
بشكرهم عليها وكلنا لازم نبقى grateful وبنشكرهم عليها وعلى انهم بياخدوا من وقتهم. احنا هنبتدي النهاردة، احنا عندنا 5 sessions، عندنا او 5 lectures زي ما بنقول، في 2 sessions، في session اللي هي تبتدي دلوقتي وتخلص ان شاء الله على الساعة تقريبا 4، فيها 2 speakers. اول واحدة استاذة دكتورة جيهان فؤاد هتكلمنا عن البريست فيدينج اند فورمولا فيدينج are parallels with many ethical returns. حيليها بعدها على طول أستاذة دكتورة إيمان رجب أستاذة الهيماتولوجي. فأنا ما قدمتش أستاذة دكتورة جيهان فؤاد لأن طبعا هي معنا على طول وأكيد معروفة بالنسبة لكم أستاذة التغذية، وطبعا بنبارك لها مسكت عميد المعهد القومي للتغذية، وربنا معاها يا رب ويتولاها. أنا شايفة أن ده بيردن الحقيقة، يعني ربنا معاها. وأستاذة دكتورة إيمان رجب أستاذة الهيماتولوجي في عين شمس هتكلمنا عن Clot is no longer an adult disease. دي السيشن بتاعت الصبح. سيشن بالليل إن شاء الله اللي هتبتدي الساعة 7 هنبتديها بأستاذة دكتورة رشا طريف هتكلمنا عن أو هتقول لنا زوم into pediatric endocrinology. هي سايبها لنا بقى مفاجأة هتكلمنا عن إيه. وأستاذة دكتورة مروة ديب أستاذة جاستروإنترولوجي في طب عين شمس هتكلمنا عن الكونجنتال دايريال ديسوردرز براكتيكال ابروتش. كعادتها دايما لازم نتكلم من براكتيكال بوينت اوف فيو. وخير ختام للسيشنز بتاعتنا ولليوم العلمي بتاعنا او الساينتفك ميتنج هو أستاذ دكتور إيهاب خيري رئيس وحدة هو أستاذ نيوتريشن في جامعة عين شمس ورئيس وحدة النيوتريشن هيكلمنا كولايدال اوت ميل اند بيبي سكين. ودي المحاضرة بتاعته سبونسرد بجونسون فارماسيوتيكال او شركة جونسون اللي الحقيقة عاملة لنا سبورت النهاردة لليوم بتاعنا. بشكرهم، بشكر ساندلز، وبشكر الحقيقة دايما الشركات المحترمة اللي بتحاول تساعدنا ان احنا نقوم بالساينتيفيك اكتيفيتيز بتاعتنا ونوصل رسالتنا زملائنا وأساتذتنا وأبنائنا وكل شباب الأطباء. كفاية بقى خدت من وقتكم كتير، نبتدي إن شاء الله. محمد محمد يلا شغل الفيديو. اوكي The science of oat. The makers of Aveeno source colloidal oatmeal from oats grown in regions that provide an ideal environment for the oat to grow. Once harvested, oat grains with high protein content are selected for production. The physical and chemical properties of oatmeal are unique and require extensive knowledge and formulation in order to ensure the uniform dispersion and secure preservation of oat formulas. Scientists for the Aveeno brand have years of experience developing effective, stable, and aesthetically pleasant product formulas containing colloidal oatmeal and oat extracts. The skincare benefits of colloidal oatmeal are numerous. Colloidal oatmeal can help restore normal pH in skin conditions where pH has increased, acting as a buffering system to both acids and bases. The moisturizing and protective properties of colloidal oatmeal also help promote a healthy skin barrier, prevent water loss, and relieve itch. Oats contain the highest protein and lipid content of any grain. The lipid component is protected from oxidation by natural antioxidant compounds such as avenanthamides. Avenanthamides are the main polyphenolic antioxidants in oat grains, demonstrating greater antioxidant activity, 10 to 30-fold greater than that of other oat phenolic compounds. When compared to 7 oat fractions,
Avianthramides were found to have the greatest activity in reducing UV-induced skin erythema. Oat oil has its own biologic properties. Oat lipids contain linoleic acid, which has been shown effective in reducing transepidermal water loss, promoting a healthy skin barrier. There is a long-standing history of safety for colloidal oatmeal as a topical treatment to safely and effectively relieve itch and irritation associated with various dermatoses, including atopic dermatitis. Many Aveeno products are placed in rigorous clinical trials to further ensure and demonstrate optimal efficacy and tolerability in specific patient populations, such as infants and young children. That's why Aveeno is the brand most trusted by dermatologists for its use of natural ingredients. دكتور جيهان دلوقتي هينتقل لحضرتك الهوست. استاذن حضرتك بعد ال هو المايك عند حضرتك شغال يا دكتور جيهان؟ ايوه طيب سامع حضرتك كويس. بعد ما حضرتك هتخلصي السيشن حضرتك هترجعي لي الهوست تاني باذن الله. تمام؟ اتفضل يا حضرتك. سكرين باين دلوقتي؟ تمام يا دكتور اتفضلي. السلام عليكم ورحمه الله وبركاته. جمعه مباركه عليكم جميعا. سعيده بوجودي مع اختي الاستاذه الدكتوره هاله النادي. زي ما نقول شركاء النجاح. الحمد لله قدرنا في وقت قصير ان احنا نقدم حاجه مختلفه فيما يخص انا بتكلم عن نفسي فيما يخص التغذيه والدكتوره هاله والجمعيه بتاعتها فيما يخص الجهاز التنفسي. مش هعيد الكلام اللي قالته الدكتوره العزيزه زميله العزيزه الدكتوره ميسه. سعيده بوجودي النهارده معاكم. العنوان بتاعنا شويه مختلف. يعني احنا دايما نتكلم كتير عن البريست فيدنج بس شويه مختلف، لكن هو ليه ناس كتير سالت ليه ايثيكال ريتيرن، ليه مش ميديكال ريتيرن؟ نيجي نتكلم حيبان الكلام ده. اعرفكم بنفسي، انا جيهان فؤاد، انا استاذ الاطفال التغذيه العلاجيه واستشاري دولي للرضاعه الطبيعيه، ومن يوم 4/8 كلفت باداره المعهد القومي للتغذيه. ربنا يعيننا ويعين زملائي جميعا ان احنا نعمل حاجه تليق باسم المعهد ان شاء الله. اعتز بوجودي كاستاذ في المعهد القومي للتغذيه واعتز بعملي فيه ده من اول يوم دخلت المعهد من 12 سنه. Human milk is recognized as the optimal feeding for the infant because of its proven health benefit to the infant and their mother. وطبعا ال WHO, American Academy of Pediatric, American College of Obstetrician and Gynecology وكل التاسك فورس كلها support and endorse the breastfeeding for the first 6 months. لما نيجي نتكلم على البريست فيدنج مقارنة بالفورمولا زي ما بنتكلم النهارده بنقول ان هم بارلل، يعني هو ما فيش مجال للمقارنة، لكن هو في بيزك موجود في الفورمولا وكل سنة بنضيف حاجات بنكتشفها موجودة في البريست ميلك وننقلها بالفورمولا، لكن في حاجات لغاية دلوقتي لسه الكفة ناحية البريست فيدنج، الانتي بوديز، الهرمون، الانتي فيروس، الانتي الرجيز، الانتي بارازايت، الجروس. لو جيت بصيت على التيبل ده هو مش معقد ولا حاجة، أنا مش هقراه كله، بس الملاحظة اللي هلاحظها منه ان انا وانا بنتقل من الرو بريست ميلك للرو كاو ميلك احنا الاثنين عندنا ال 30 او ال 20 نيوترين تو اميون فاكتورز الموجودين في التيبل، لكن اول ما ببتدي بعمل باستورايزيشن بيبقى معظم هذه الفاكتورز بيحصل لها ديستروي او انهبيشن، ولو تحول لكوميرشال انفانت فورمولا للاسف الشديد كمان بيحصل اندر مايننج كمان لكل الفاكتورز الموجوده، الا لو انا عن طريق الصناعه او الجينيتنج انجينيرنج زي ما بيحصل دلوقتي اضيفها. الكيميكال كومبوزيشن بتاع الهيومن ميلك مختلف عن الكاو ميلك، ودي برضو مشكله هنتكلم عليها، وهي دي من الحاجات اللي بتقلقنا، لان تقريبا البروتين كونتنت اوف كاو ميلك از تريبل. طبعا لما بتحول لباستورايز ميلك بتحول لفورمولا في جايد لاين الكودكس المنتارس والافسا وقفها ان انا ما زدتش البروتين عن 1.8
رغم كده ده بيعتبر بالنسبه لي عالي، لان انا عاده في الميلك ما بيزيدش عن 1 جرام برمي ملي. بالاضافه لحاجه تانية بنقول عليها السولت لود، لو جيت بصيت على الكالسيوم والفوسفورس والمغنيسيوم والبوتاسيوم والصوديوم موجودين في الكاو ميلك بتريبل والفور فولد، وده بيحمل كتير على الكلى ايفن لو حتى الطفل كان فول تيرم، لكن ما يظل برضه لسه الكيدني والنيفروز نوت ويل ديفلوبد. المكونات اول الموجوده في البريست ميلك جروث فاكتورز واللونج تشين فاتي اسيد والانتي اوكسيدنت وحاجات ثانيه كتير قوي عليها ريسيرش كتيره جدا، كلها ليها دور اساسي في تحويل الاميون سيستم او من اماتيور لتولرنت. حتى نرجع لما جينا نتكلم على الكوفيد، ودي كانت الايرا وما زلنا فيها واحنا دخلنا في الموجه الثانيه، كان كل الانستراكشنز بتقول لنا ابعد، اعمل سبيس، اعمل اغسل ايديك، يعني اعمل سيباريشن، اعمل سيفتي اريا. لكن العلاقه الوحيده اللي كانت كل الريكومنديشن تو كونتينيو هي علاقه الطفل بالام ايفن لو كانت المذر كونفيرمد كوفيد. وزي ما شايفين بالالجوريثم احنا عندنا نون كوفيد مذر مفيش سيباريشن، لو سسبكتد مذر لا اعمل كل البروكوشن واقدر برضو ارد على الطفل. لو الام كونفيرمد والجنرال كونديشن بتاعها كويس تو كونتينيو بالبروكوشن، لو هي خافت او كانت ال دخلت انتنسف كير وبقى فيه سيباريشن يبقى فيه الانستراكشن بتاعت ايه، بتاعت البامبنج والستورج. طبعا كل يعني بعكس كل الانستراكشن احنا بنقول العلاقه دي تستمر. وطبعا ده ليه؟ عشان اتكلمنا على الكلام اللي قلنا عليه في الاميون بوست. لكن انا مش هتكلم غير على حاجتين مهمين، لان دول الحاجات اللي دلوقتي بيبقى قادت عن طريق الجيناتيك انجينيرنج للفورمولا، الهيومن اوليجوسكرايد والهيومن اوليجوسكرايد. هو مش موجود في الكاو ميلك زي ما شايفين احنا في الفيجر، هو موجود في الهيومن ميلك بنسبه 8%. هو بيتعمل بالجيناتيك انجينيرنج، بيتحط على الجوس والفص، بيتحط على حليب اللبن ويغلي قيمه اللبن بتاعها. ووصل الكلام في الريسيرش ان احنا نقول احنا يا جماعه بنعتقد ان البريست فيدنج بنفيت ما هي الا البنفيت اوف اوليجوسكرايد. ليه؟ لو دخلنا للاير ليس لايبل تو انفيكشن، للاستومك عشان الهيليوباكتر بايلوري، للكيدني، لليوريتر، لللنج، للسمول انتستين، لللارج انتستين. كل المميزات اللي موجوده او البنفيت بتاعت البريست فيدنج ممكن تكون كلها بس من وجود الاوليجوسكرايد بالاضافه للانتي انفكتيف بروك. ثاني حاجه من الحاجات الماجيك اللي موجوده في البريست ميلك البرسونالايزيشن والديناميك انتر اكشن اللي بيحصل في واتس كورد انتيرو ميموري اميون سيستم. يعني ايه؟ يعني الطفل اللي هو بيعمل سكين تو سكين، انا كل الانفكشن وكل الماتيريال والهازارد اللي حواليه يدخل عن طريق الرضاعه الطبيعيه ويكون له انتي بوديز ويرجع تاني يدخل تاني للطفل يكون له مشاكل. وعشان كده لما جت ايرا نقول ايه ده البريست ميلك فيه افلاتوكسين، احنا بنكون له حاجات. ده البريست ميلك فيه فيروس زي ما هنتكلم دلوقتي، احنا يعني عندنا يعني عندي برد ابعد عن ابني، لا خليكي قريبه، وهو هيجي له الانتي بوديز جاهزه بتنزل في البريست ميلك. وقصه الانتيرو ميموري سيركيليشن دي قصه كبيره قوي. عشان كده كانت الريكومنديشن بتاعت ال WHO واليونيسيف ان احنا جلوبال استراتيجي فور انفانت اند يانج تشايلد فيدنج، اللي هي تعتبر زي اتفاقيات ترسيم الحدود والاتفاقيات الدوليه اللي موقعه عليها مصر كواحده من الدول، ويجدد التوقيع كل سنه في ال WHA ميتنج اللي بتحصل كل سنه في الهيد كوارتر في سويسرا، ان انا ريكومند البريست فيدنج فروم فيرست مانث فور 6 مانث، وابتدي الكومبلمنتري فيدنج بعد 6 مانث فور 1 يير. طبعا الصوره مش حلوه برغم كل الكلام الجميل اللي احنا بنقوله ده، هنلاقي في انيشيشن في مشكله، الاكسكلوسيف بريست فيدنج في مشكله، وفي مصر احنا عارفين وصل لنسب كارثيه 13%، وفي مشاكل برضو في البريست فيدنج بيكمل بعد سنتين. العالم دلوقتي لما بيجي يتكلم على الهيلث كير بيتكلم عليها من ناحيه الكوست. كل حاجه شفنا وعشنا لما نشوف ان احنا نخاير بين البني ادمين ده يعيش ومين يموت على حسب امكانياتي، زي ما حصل في بعض البلاد الحمد لله يمكن احنا حصلش عندنا المشكله دي، لكن بقت القصه كوست اند بنفيت. وابتدينا نتكلم على البريست فيدنج انه ذا كوست اوف نوت بريست فيدنج. وفي تولز دلوقتي لو حضراتكم عندكم وقت ندخل على بيل وميليندا جيتس، هم طبعا واحد مليونير كرس كل الفلوس بتاعته، بيل جيتس طبعا مشهور وزوجته مؤسسه للفاكسينيشن والنيوتريشن ريسيرش، عمل تول كل بلد تدخل تحط مصر تشوف تكلفه ان انت
ما ترضعش رضاعة طبيعية على صحة الأطفال إيه، وحسب إن أرقام كلها زي ما إحنا شايفين يا جماعة أرقام كبيرة جدا، لما الدخل القومي بتاعك 1% منه تلص، لما الموربيديتي والمورتاليتي توصل ل 1 بليون انيولي الكوست بتاعها، لما البري تيرم تشايلد والومن مورتاليتي كوست توصل ل 53 بليون، لما الكوجنيتيف لوس، ودي اهم حاجه لان الكوجنيشن طبعا اللي ليه علاقه بالفات كونتنت الموجود بالبريست ميلك اللي هو احنا بنقول عليه الاوميجا 3 الناس بتديه كبسولز وخلافه، كل الحاجات دي الكوجنيشن ليه علاقه بالمستوى الدراسي بعد كده. الموضوع سو سيمبل، البريست مهما كان شكله هو قادر على افراز ما يساوي 800 ملي من اللبن، سواء كانت الام دبل او تريبل تشايلد ممكن توصل. كل الكلام اللي انا بقوله ده هو ده الكلام اللي فيه المداخل اللي بيدخل الامهات ترضع صناعي، لانه ما حدش نصحها كويس او قابلت مشكله وما حدش اداها معلومات. ايفن لما تكون المذر واحنا عندنا المشكله دي، لان الامهات عندنا مال نارش، فحتى الام المال نارش اللي انا بقول عليها امكانياتها صعبه، وطبعا الغلاء مؤثر على القصه دي، الطفل لن يضار. عشان كده بدل ما اقول ايه، ما انا افكر اكل الطفل حاجه تساعده، انا اكل الام حاجه تساعدها، تاكل اثنين، تاكل الاثنين في الماكرو نيوترينت والمايكرو نيوترينت. مهما كانت الحاله التغذويه للام ابتو سيرفيشن ما بتاثرش على تركيب اللبن، وممكن اعتبر ده كمان اوفر انها لو كانت بتوين ولو كانت حامل ولو كان عندها طفلين، كل ده حاجه يعني انا بعمل حاجه كوست افكتيف بالبريست فيدنج للعيله. الكنترول اوف ميلك برودكشن معظمه يا جماعه هرمون، يعني انا كان عندي لغايه من اول 16 اسبوع يبتدي الميلك موجود، اللاكتوجينيسيس بروسيس موجوده، لازم نكون عارفين الكلام ده. وبعد كده بعد الولاده مع سيبريشن اوف بلاسينتا يبتدي البرولاكتين يعلى، ويبتدي يحصل لي في لاكتوجينيسيس المرحله الثانيه من الديفلوبمنت بتاعت البريست اللي هي لاكتوجينيسيس 2، يبتدي يحصل لي ايه، الميلك يبقى ريليز. وبعدين بعد كده في خلال المده قريبه 3 4 ايام نتحول الى كنترول. يعني ايه مش اندوكراينال، اوتوكرين، يعني ايه لوكال ريفلكس زي ما احنا عارفين، افضل بريست يمي. يعني الموضوع سو سيمبل، فلما اقول لو ميلك سبلاي يبقى انا بتكلم على حاجه هرمونال، مفيش حاجه اسمها عيله لبن قليل او في حد في الدنيا كده ملوش كوز لو ميلك سبلاي وخلاص، او حله هربانه او اي حاجه من الحاجات اللي احنا بنسمع عليها خلاص. ليه لا، واي ام مش ويل ايفاكويت البريست هيبتدي يشتغل حاجه نوع من الواي موجود في الميلك عندي اسمه ايه، اسمه فيدباك انهيبيتور اوف لاكتيشن، ده هيعمل لي انهيبيشن للميلك سكريشن، والقصه سوف تنتهي في يومين ثلاثه ان البريست ده يكون فاضي. فانا لو بعمل لاتش اون صح زي ما بنعلم الامهات، لاتش اون المساكنه الصحيحه بعلاقه الفم بالبريست صح، مع زي ما احنا شايفين هو ده الميكانيزم بتاع البريست فيدنج، مع الهرمونال كنترول نورمال، فانا اتاكد ان الدنيا هتمشي كويس. Mothers may experience discomfort while breastfeeding or encounter infants who have difficulty latching onto the breast or gaining weight. هنعمل ايه بقى؟ احنا كمتخصصين هعمل defining للتكنيك، بدي اخد history، اعمل latch on اشوفه بعناية، مفيش داعي لقصة التليفون والاونلاين دي للضرورة، ما ينفعش، لازم اشوف الام والطفل والبروسس نفسها. يبقى الاستراتيجي بتاعتي دلوقتي ان انا احسن الدايتري بلان بتاعتهم اللي هي بالنسبة لهم هم البريستفيدنج، وبعد كده ممكن نتدخل بعض التدخلات اللي موجوده بقى عندنا ادوات بتساعدنا في المانجمنت بقى، اللي عندها كليفت ليب واللي عندها كليفت بلد، كل الادوات دي بقت موجوده دلوقتي. لكن اللي بيحصل بقى دلوقتي ان البريست فيدنج بقى استراجل، بقت خناقه، الامهات متعرضه لمشاكل. ليه؟ لان احنا مش سايبينهم يمشوا نورمال. البيرف انترفينشن ويتش امباكت بريست فيدنج وهنتكلم عليهم، التربل ستارت اند نو هيلب ان ذا هوسبيتال، المس انفورميشن والكونفليكتد انفورميشن اللي شغاله طول النهار، لا اما الدكاتره ما عندهمش معلومات صحيحه، لا اما الميديا والستات وقعده المامز على والسوشيال ميديا اللي بتضرنا ضرر جامد جدا. احنا بنعمل حاجات ساعه الولاده ضد النورم، حاجات بطلت خلاص يا جماعه، ما فيش حاجه اسمها سكشن، ما فيش حاجه اسمها شاور، ما فيش حاجه اسمها الطفل سيبريشن، لازم الطفل يكون تو سكين تو سكين، كل الحاجات دي بقت جايد لاين في النيونيتس. وبتوصل بينا القصه للستوري بتاعت المذر اللي احنا شايفينها دي، I can't see the light at the end of the tunnel. Sometimes I feel like I can't breathe. All I do is feed my baby. And then people tell me to go to take a nap while they hold him or go to the walk with him. I feel torn between being a happy, good formula feeding mother and being a feeding tough for my baby while I have nervous breakdown. ده بقت الصورة المرسلة للأمهات، وابتدينا احنا نحمل بس الأمهات زي ما بيقول لنا اليونيسيف، the breastfeeding problem is not the problem of the mother.
it is a problem of the society. مش هيحلها ان انت تروحي just give them a bottle, ومش هيحلها ان انا اقول لها الملك القليل ده نورمال, روحي اعملي بامب. لازم ابتدي ادور على ايه الاسباب. Why mother stop breastfeeding؟ الامهات ليه بتوقف الرضاعة؟ في اسباب كتيره جدا, في health issues, ودي دايما اكون انا دوري انا فيها ويكون دوري صح زي ما هنتكلم. او الام بتاخد ميديكيشن ومحدش قايل لها, او الدكتور نفسه مش عارف يتعامل ازاي مع الميديكيشن, زي يعني امنع وخلاص ادم ايه, مش قادر اعرف القصه ايه. او mother personal decision. عشان كده كانت الفورمولا موجوده, بس موجوده بايه, بكود وقانون وضعته الـ WHO من زمان. الكالتشر شيفت اللي حصل لنا والاجريسيف ماركتنج يعمل فايوليشن للكود ده. يعني ايه الكالتشر شيفت؟ يعني بيحصل لنا مشاكل كتيره جدا بالكالتشر ضاغطه علينا, بتخلي الام تغير الديسيجن بتاعها بعد الولاده. الطفل رافض, ودي هنعرفها دلوقتي ان بيحصل من النيبل كونفيوجن, مش عارفه هي اللبن قليل ده بيرسبشن ولا حاجه حقيقيه, في بين, وافضل اقول لها البين ده نورمال, لو كملي البين في النبل عمره ما كان نورمال ولازم له اسباب, لازم وسبب وتحل. طبعا ايرا جديده من البريست سيرجري دلوقتي, من الفيميلز بنات كتير عاملين بريست سيرجري, لقينا فيها ريدكشن نوت ذا اوجمنتيشن السيزيريان سيكشن, اللي بقى الكالتشر بتاعنا دلوقتي البوست نيتال اكسبيرينس والسبورت اللي مش موجود ورجع الشغل, وابتدينا نغير النورم بتاعنا. الكالتشر بتاعنا بيغير النورم بتاعنا اللي لسه الحيوانات باقي عليه, لكن احنا بقى النورم بتاعنا نبعد الطفل عن الام, ونوصل لدرجه ان احنا بقينا نرافق الامهات, نقول لها ايه عشان نريح الام, خلاص لو مش قادره ترضعي خلاص احنا هنرضعه صناعي. مع الكالتشر شيفت الجامد ان بدل ما كنا بنلعب نرضع الاطفال, لا بقينا نجيب بيبرونات. شايفين الكالتشر شيفت, ودي اشهر صوره كانت على الكالتشر شيفت او الكالتشر اللي حصل في المجتمع اليونيسيف الكامبين بتاعه, وين ولد وبنت انا برضع الطفل, الاثنين دول توين, واحد منهم بيرضع صناعي عشان ولد بقى عشان يتخن وبقى فجاله مال نيوتريشن, ودي البنت اللي رضعت طبيعي. شايفين الشكل, الناس مش مصدقه مع ضغط من الميديا, زي ما احنا شايفين بانرات على الدايري تقول ريح الام وجيب لها ببرون. فبقينا دخلنا بقى مواقعنا كده, وضعنا زي وضع محمد صلاح كده في الماتشات, هو واقف لوحده والميديا والفاميلي والريجيليشن والكالتشر كلها ضدنا. للاسف انها مش ضدنا كممارسين للرضاعه الطبيعيه استشاريين, هي للاسف الشديد ضد مصلحه ايه الطفل. الريسيرش قال لنا انه 50% 51% من اسباب توقف الرضاعه بيكون البرسبشن بتاع نوت انف مين. معظم الـ وطبعا لازم افرق بين البرسبشن, ده في يعني كرايتيريا انا كدكتور بفرق ده برسبشن ولا فعلا حقيقه. وزي ما قلنا في الاول ان القصه بتاعت النوت انف مين كده ده هرمونال, يبقى كل الاسباب اللي بتحصل في لاكتوجينيسيس تو المرحله اللي هي من 30 ل 72 ساعه بعد الولاده هي السبب في المشاكل دي, وهي مشاكل كتير. واحنا لا نعدم ابدا لما نسال الام ان تطلع واحده منهم, الطفل ده بريماتيور, الام دي اوبيز, الام دي عامله سي سكشن, الام دي دايابيتك نوت كنترول, الام دي عندها بوليسيستيك اوفري, الام دي خدت بيتا ميثازون علشان اللانج ماتيوريتي, الام دي خدت ماجنيسيوم سلفيت, عندها ريتينت بلاسينتا, وحالات كتير جدا بتحصل انها تكون في الاخر حته صغيره من البلاسينتا, فما حصلش ايه سيبريشن, ما حصلش سيرش اوبرلاب. يبقى انا لما اقول ان الام دي عندها لو ميلك سبلاي لازم اعرف يا اما مشكله في اللاتش اون, يا اما مشكله اندوكراينا, يا اما مشكله في الدراجز. المفروض ان احنا اتكلمنا كتير مع زمايلنا ان انا انزل ابلكيشن بدل ما اوقف دراجز امهات, بس مش معقوله يا جماعه. نقعد نفكر كده, واحده بتقضي في حياتها, احنا الريت عندنا طبعا الستات بيولدوا كتير والحمد لله الدنيا ماشيه معاهم, بتجيب لها 7 عيال 6 عيال, يعني بتقضي 10 سنين 15 سنه في حياتها بتخلف. معقوله الست اللي عندها 15 سنه دي مش هيجي لها صداع, مش هيجي لها ضغط, مش هيجي لها سكر, مش هيجي لها كانسر, مش هيجي لها حاجات كتير, اي دواء من الادويه مش معقول يكون الحل ان انا لما يحصل لي اي مشكله معايا اخد اي دواء ان انا اروح مبطل الضغط. ده قرار بيتعلق بيه اتنين ويجي عليه توابع. فاللاكت ميد موجود لو سمحتم, والانفانت ريسك سنتر ده برضو ابلكيشن بس ده بفلوس برضو ايه موجود. احنا عندنا كلاكتيشن كونسلتنت, اي ام بتشتكي من ميلك سبلاي فاكت بعمل لها الفاكت شيت اللي انا بسال الاسئله اللي هي توصلني ان انا اعرف السبب بتاع ايه المشكله بتاعه اللو ميلك سبلاي. هل في كونترا انديكيشن للبريست ميلك ان تشيلدرن اور ذا ماذر؟ اه طبعا, وكلنا عارفين يعني الجلاكتوزيميا, خلاص احنا عارفين الجلاكتوزيميا دي كونترا انديكيتد, بس احنا ودي ابسوليوت دي ما فيهاش كلام.
الكونجنتال لاكتيستين ديفيشنسي وده رير لان دي المشكله بتاعتنا طول النهار ندي لبن عشان الطفل عنده لاكتوز انتولرانس. واحنا اللاكتوز انتولرانس اللي احنا بنشوفه ده ايه يا جماعه؟ ده سكندري ده مش برايمري. فيعني قصه فاتحين ايدينا على موضوع ما فيش في الجايد لاين كلام زي كده. المابل سيرب يورين ديزيز الفينايل كيتونوريا احنا ريليتيف يعني ايه بنرضع الطفل ونحسب كميه البروتين ونديله. احنا زمان كان بنمنع الرضاعه الطبيعيه بعد ما فهمنا ما نقدرش نمنع ايه الرضاعه الطبيعيه وبعد كده بيتا اوكسيديشن البروتين الرجي مش الفيرست لاين اوف مانجمنت بوسيبل. بوسيبل يعني ايه؟ يعني الاول بعمل اليمينيشن دايت 80% 90% من الاطفال بيستجيبوا للاليمينيشن دايت. الطفل اللي مش هيتحسن على الاليمينيشن دايت فور 2 ويكس اور 3 ويكس انا ببتدي بعد كده ببتدي اديله فورمولا. معظم الجدول الجداول اللي انتم شايفينها الجايه دي كلها مفيش سوليوت كونترا انديكيشن للبريست فيدنج مع الماستايتس ولا البريست ابسس ولا اليوريناري تراكت انفيكشن ولا الدايريا ولا البارازيتك انفيكشن ولا الفانجايز. السيتوميجالو فيروس عندنا كونسيرن مع البريتر والهيباتايتس ايه بنكمل هيباتايتس بي بنكمل هيباتايتس سي بنكمل. كانت مشكلتنا بس في الهيباتايتس سي ان بعض الادويه يعني علاقتها بالرضاعه الطبيعيه مش كويسه وللاسف الشديد احنا في الحمله اللي اتعملت ما اتعملتش حسابه ان هيبقى في ستات. تنازل تعمل حمله لازم تعمل حسابك ان في ستات واكيد هيكونوا حوامل فتكون جاهز هتقول لهم ياخدوا بقى. كل الناس بتوقف رضاعه طبيعيه من غير الديسكاس البوسيبيليتي او الكاونسلنج زي ما بنقول. الفاريسيلا الانتيرو فيروس الحاجه الوحيده الكونترا انديكيتد وليها ليميتيشن حتى في الدبليو اتش او بيقول لك انت في بلد فقيره ولا بلد غنيه لو اتش اي في وانت في بلد غنيه وقف عندك متوفر حاجه بنسميها الافاس يعني ايه عندك البدائل الغذائيه الامنه. كلمه الامنه دي كلمه مهمه موجوده ميه نظيفه وبتقدر تعمل ريكونستيتيوشن للميلك فورمولا فالدنيا عندها نظيفه. لكن انا بالنسبه لي انا ليا وجهه نظر تاني ودايما الناس بتبقاش متصوره ازاي في واحده تكون عندها اتش اي في وتردع لانه لما نيجي نبص على تسلسل انتقال الاتش اي في هنلاقي ان هو بيحصل اثناء البريجننسي 5-10% ديورنج ليبر 10-15% ديورنج بريست فيدنج 25% مع الرضاعه الطبيعيه من 15-25% وانت ماشي تاني 30-35% يعني انت في الاخر كده كده هيتنقل لها الاتش اي في مع جنرال كونديشن باد مفيش متوفر بديل للرضاعه الطبيعيه يبقى انت بتقتل الطفل. عشان كده كان الريكومنديشن في الديفلوبمنت كونتري بتاعت ال WHO ان ايه طبعا احنا دلوقتي بندي هيومن اميونو بندي الانتي ريترو فايرال ثيرابي بقى موجود في جنوب افريقيا الدنيا بقت احسن من الاول بس عشان نبقى فاهمين الدنيا ماشيه ازاي. قصه الفورمولا قصه طويله كده زي ما بيقول فريد الاطرش حكايه طويله يعني ايه يعني من زمان واحنا لان من سنه 1800 وحاجه واحنا بنقول اخترعنا حاجه شبه لبن الام عشان كده في جدود دلوقتي خدوا الملك الفورمولا ازاي احنا بقول ان هو زي لبن الام وانا كل سنه بعمل اديشن لبعض الحاجات اللي بلاقيها بلاقي البيبتايدز بلاقي اميونيتي بلاقي الاوليغوساكرايدز كل شويه الاوميجا 3 انا اللي بضيف لكن بضيف على اساس ايه اللي زي الملك. هل كل حاجه دخلت الجسم هتبقى زيها في العلبه زي ما انا موجوده في البريست ميلك؟ الايرن احنا قلنا قبل كده ان ايه الافيلابيلتي بتاعته للبريست ميلك إيبن لو الأم عندها أنيميا 50% لكن في العلبة اللي قدامك دي هي 7% مهما كان فيها كمية إن شاء الله تحط فيها حتة حديدة بحالها يعني. وبعض الإنجريديات التانية أنت بتتكلم على بايو أفيلابيلتي فأنت مش متأكد فكونك إن أنت تستعمل الـ وده اللي بيخوفنا إن أنت تستعمل الفورمولا تقول لك أصل أنا ميكسد باخد ميكسد سواء كان في سبب أو مفيش سبب أصل الدكتور قال لي كده من غير أسباب واضحة. الموضوع مش هيمشي كده الموضوع سينتهي بتوقف الطفل عن الرضاعة الطبيعية. طفل بيعيط متوتر هياخد يبقى بعد كده الطفل هيبقى ليزي لانه اتعود ان هو ما يبذلش مجهود في التعامل مع النبل ده حاجه باسف وبعد كده هيبتدي الملكي اللي عند الام هنفضل داخلين في البيشا السيركل دي اللي مش هنخلص منها. من ضمن الحاجات اللي بتقلقني كمان في الفورمولا ان انا وانا طفل بيتولد حتى لو فول تيرم الفيزز دي الكلام الكتير ده بيقول لي ايه انا في مرحله 3 او في الجي اي تي ماتوريتي المرحله الاخرانيه يعني الطفل البري تيرم اللي بيتولد قبل ميعاده ما عداش كمان على مرحله 3 اللي هي الليت جيستيشن اللي بيبتدي يحصل فيها اكتف ديفرنشيشن اوف سيل وسيلكتيف ابوبتوز للتبس والفيلاي اللي هي الاريا اوف ابزوربشن. الطفل هينزل لي عنده مشكله فتصور ان الجات نوت ماتور وتبتدي تقابله بحاجه اللبن الام
الاوتوجينيستي بتاعته على الاقل 50% زي كده البصمه الوراثيه المتماثله. لكن انت لما حاجه اي حاجه براها يبقى انت مش شبه الايه الانجيروسايت، فيبتدي بدري في اميون سيستم نوت ماتيور يبتدي الانتيجين عندي بودي رياكشن ويبتدي يحصل لي ايه مشاكل. ولكن ان تتصوروا ده كلامنا برضه عشان كده بقول ما بتديش الكومبلمنتري فيدنج اري ليه، لان انت الفيز تكمله الجي اي تي ماتوريشن لسه مكمل معاك لغايه ايه الاخر، لسه ده انت بعد كمان ما توصل عند الكومبلمنتري والايرلي تشايلد لسه الماتوريشن كامل. وجود الانتي بايوتيك للولاد البري تيرم مع الانترال فيدنج مع الهيومن ميلك والفورم القصه دي كلها برضه بتعمل لي الكولونايزيشن بيحصل فيه مشكله، والديسبايوزس دي من ضمن الحاجات اللي بتقلقني. طبعا الفورمولا بروبلم دي مش قران يعني ريبورتد بروبلم، يعني ياما حصل مشاكل حصل فيها التلوث، حصل فيها الميلامين سكاندال ده كلنا فاكرينها، الاطفال بتوع السن اللي طلعوا كلهم عندهم حصوات في الكلى وطلعت القصه كلها انه كان في ميلامين في الميلك، عشان كده احنا عندنا في المعهد بنعمل اسسمنت للميلامين. الالومنيوم السالمونيلا حصل، سكازاكي برضو من ضمن الحاجات اللي اتوجدت واحنا بنعمل لها اسسمنت برضو دلوقتي اللي حصل منها مشاكل. الارسينيك يعني انت في الاخر انت ممكن حاجه يحصل لها كونتامينيشن. بالاضافه الفورمولا بالبروتين والهاي كونتنت بتاعتها بتعمل اكسس بروتين انتيك ان ايرلي انفانسي. فكر في الاوبيستي عندي مشكله بتعمل انسولين ريليزنج امينو اسيد، وخصوصا الفالين والثريونين واليوسين والايزوليوسين ستيميليشن للانسولين جروث فاكتور 1، فتلاقي العيل مبطبط، دي مش صحه، دي مشكله، دي بوسيبيليتي ان انا داخل في اوبيستي بعد كده. بنخاف كمان من نيبل كونفيوجن، يعني انا في الاخر بخاف من ايه؟ لا ده هيحصل ايه نيبل كونفيوجن؟ الميكانيزم بتاع الرضاعه مختلف، لو انا مش انديكيتد وبديله فورمولا هيبتدي يحصل له يعني مش عارف انهي ميكانيزم، فيبتدي بتبقى ده لضد مصلحه البريست فيدنج، فبيستسهل الفورمولا ويبتدي يبطل خالص. ودي اكتر حاجه بتخوفنا لان الميكانيزم زي ما قلنا بتوين البوتل فيدنج والبريست فيدنج مختلف خالص، دي حاجه فير، دي حاجه سوفت، دي حاجه يعني اختلاف كامل جدا في التركيب وفي الديفلوبمنت وقوه الفك بتاع الطفل، دي كلها في الناس دايما عارفه. مشاكلنا كبيره قوي يا جماعه مع العيال البيكي ايتر. لما بنرجع نقول المذر ميلك ذا ميديوم فور ايرلي فليفر اكسبيرينس، ليه؟ لانه الميلك مالتيبل فليفر بالفليفر بتاع الاكل بتاع الام، كانت كنتالوب يبقى طعم كنتالوب، كانت تفاح يبقى طعمه تفاح. لكن الارتفيشال فيدنج دي حاجه ضد الـ يعني النورماليتي بتاعت البني ادم، لان عندك ايه؟ عندك استاتيك بالفليفر، عندك طعم واحد مستمر، وده ممكن يعرض الطفل بيكي ايتر كتره قوي، الولاد اللي عندهم فيدنج ديفيكولتيز قوي. اكتر حاجه بقى اللوك، دي اللوك بتاع الطفل بيرضع رضاعه طبيعيه باصص لعين الام، هي بالنسبه له البوندنج، الناس مش فاهمه يعني ايه بوندنج، وده الطفل اللي ايه بيرضع صناعي، لان كمان لما بنرضع الطفل صناعي يعني الصوره دي يمكن مش موجوده، ممكن اي حد مش انا بحضنه وطبطب عليه زياده عشان هو اتحرم من السكن تو سكن، لا انا ممكن اي حد معدي اديله ببرونه ايه يديها. لما استعمل الفورمولا فيدنج استعملها ويز كونسير، يعني بانديكيشن زي ما قلنا ان ليها انديكيشن، يعني اخر حاجه افكر فيها ان انا ادي بيبرون، عندي حاجات كتيره، عندي تيوب، عندي دروبر، عندي احاول على قد ما اقدر ما ادخلش في ميكانيزم يمنع رضاعه طبيعيه بعد كده، وابتدي اشوف الكاركتر بتاع البوتل. يعني مش عايزه ادخل معاكم في تفاصيل، لكن احنا ما فيش واحده زي ما بيقولوا شبه لبن النمل بتاعه الام، لكن بحاول اشوف الكاركتر اللي هي المسحوبه مش الوقفه مره واحده، ابتدي اشوف النمل اللي في سلو الميلك ماشي فيها بالراحه عشان نقلد شويه الام، وابتدي اخد بوزيشن بنسميه اليفيتد سايد لاين بوزيشن، واعمل بيسنج كل شويه اطلع الببرونه واحطها تاني عشان الطفل ده لو كان في حضانه او كان في مكان بره يقدر تاني يرجع للام او يرجع تاني يرضع ايه الرضاعه الطبيعيه. ده دي نصيحتنا للامهات. البريترم عندي دايليما فيه، لانه من ضمن الانديكيشن بتاعتي في الفورمولا ان انا ادي للبريتلر، لانه انا محتاجه يكون في هاي بروتين انتيك عشان البريترم، خصوصا لو وزنه كان اقل من كيلو، الولاد دول بيبقى عندهم قصه ان انا ابتدي ازود الوزن حاجه مهمه جدا، لانه ريسيرش كتير خوفنا وقال لنا لما باجي اعمل انتر وانترا انديفيديوال، في انتر وانترا انديفيديوال فاريشن البريست ميلك سامبل، عملوا اكزامينشن البريست ميلك سامبل قالوا لا تسعات البروتين كونتنت بتاعه بيبقى في الفتره بتاعه الطفل اللي هم اللو بيرث ويت او البيري لو بيرث ويت inconsistent، فعشان كده احنا ندي فورمولا، والفورمولا هتخلي الطفل ايه اكتر وزنه يزيد اكتر. بس برضه رغم كده
استمرنا بالعمل بالفكر ده ابتدينا نقول لا طب نعمل بريست ميلك فورتيفيكيشن، اخلي البيز برضو ايه بريست ميلك، وابتدي اعمل ستاندرد فورتيفيكيشن او اعمل انديفيدوالايزد فورتيفيكيشن ان انا احسب الاحتياجات بتاعتي وابتدي احسب بالكي جي او احط له قد ايه فورتيفاير على البريست ميلك. وحتى لان الفورتيفيكيشن حتى كمان يا جماعه طلع عنده مشكله ممكن يعمل لي ميتابوليك اسيدوزز، ممكن يعمل لي اوكسيديتيف ستريس، ممكن يعمل لي بكتيريال كونتامينيشن، فابتدينا نقول حتى كمان حضرتك ما تنساش ابدا تدي للطفل دوز من البريست ميلك لانه طبعا هيقلل الانتي النيكروتايز الانجيروكولايتس، وما تنساش كمان تدي بيخلي الام احساسها ان هي بترضع الطفل بيقلل الانكزايتي عندها. وريسيرش جميل جدا بيتكلم ان الاوبتيمال تايمينج فور يوتيلايزنج اوليفاكتور ستيميليشن لما احط حتى الميلك لو الطفل مش بيبلعه احطه بس تحت جنب النوز في قطنه ودان او في قطنه بيخلي الطفل ايرلي بسرعه ياخد السكيلز يبقى توليرنت مور لما ابتدي اديله بريست ميلك. طبعا مش محتاجين نتكلم على البوفا والديوكسيهاكسيونيك اسيد لان دول بتوع الماتوريتي والريتنا، العيل اللي في الحضانه مشاكله كلها كانت ايه في الريتنا. لو اخترت كمان ان انا ادي دونر ميلك لك لا برضو اعمل له بيرسوناليزيشن بالبريست ميلك لانه ده برضو بيخليني قريب من البريست ميلك والمايكروبيومتا بتاعه الام تبقى شبه المايكروبيومتا حتى لو انا خدت شويه انوكيوليشن من البريست ميلك مع الدونر ميلك. يعني كلهم بيتكلموا على نفس الكلام بالاضافه لتغير فكرنا في التروفيك فيدنج. وزمان كنا نسيب الطفل مده طويله قبل ما نبتدي في الحضانه، دلوقتي لو سمحت اديله ميل اديله اثنين عشان تقلل انه يحصل له نكروتايزنج ايه الجيروكولايتس. حتى لو انت اديته فورمولا لو سمحت ما تنساش حقه من ان انت تديله ايه التروفيك فيدنج. يا رب ما كنتش يعني طولت عليكم. التيك هوم مسجز اللي نفسي نطلع بيها من الدسكشن بتاعنا النهارده: It's not all that easy to decide how will you feed the baby. Some women may choose one method before the delivery and then change later after the birth. And some women choose to both breastfeed and formula feed according to their comfort lifestyle. The decision to breastfeed or formula feed a baby is 100 mother choice and preference. واحنا استشاري الرضاعة الطبيعية بنؤكد على زمايلنا احنا بنبقى motivated عايزين نساعد الام على قد ما نقدر، بس ساعات الام بتبقى خدت القرار انها ما ترضعش رضاعة طبيعية او ما تستمرش لاسباب كثيرة. احنا حالفين قسم الهيبوكراتيك اوث اللي بيقول لنا ايه ما نضرش. الاختيار الفورمولا فيدنج بديل للبريست فيدنج من غير انديكيشن ده ضرر يا جماعه، ده ملوش ده مش نوعين دواء، انا خدت ده ما لقيتش البديل فاخدته تاني او بتاع شركه ده رخيص وده غالي، في اختلاف كبير بين الاثنين. لما اجي اخد الديسيجن اعرف ان انا واخد قسم. وانا دوري كالستيتمنت اوف امريكان اسوسيشن فور بيدياتريشن يبقى عندي بوزيتيف ايمج ميديا للبريست فيدنج. بريست فيدنج ايدوكيشن للمذر، لازم اساعد الام واعلمها، لازم يكون عندي فاميلي سوشيال سبورت البريست فيدنج، لازم ابتدي اغير النورم كواحد من الاوبينيون ليدر في المجتمع. الكونترا انديكيشن للبريست فيدنج حاجات قليله جدا: ادي اكتيف ايزوتوبس، ماتيرنال كانسر ثيرابي، اكتيف تبركلوسيس في الفيرست 2 ويكس اونلي، اتش اي في ان ديفلوبينج كانتريز، ماتيرنال هيربس لو كان لوكال، جلاكتوزيميا، سيتوميجالو فيروس ان بري تيرم، والماتيرنال سبستنس ابيوز. هي دي الحاجات الايه اللي احنا بنقول عليها كونترا انديكيشن للبريست فيد. مسج لزمايلي دايما دايما اقولها واختم بيها المحاضره: If you believe in importance of breastfeeding both to the mother and the baby and you have imagination and determination and to develop the necessary skill even in the most difficult complex or previously untried situation you may find a way. Thank you. شكرا لحضرتك يا دكتور. استاذن حضرتك تخليني بوست تاني. ثانية واحدة بس ايه بحاول اشوف. من جنب اسمي دكتور مور وميك از هوست. ممكن
شات ولا بارتيسيبنت اجيبها منين؟ لا حضرتك من جنب اسمي اس ار بي ان اي جي حضرتك بتقولي مور وميك ميك هوست ميك از هوست زي ما عملنا من شويه. مش عارفه اجيبك منين يا لقيت فين هو اهو ميك هوست. انا في البانلست يا دكتور اول حد هو اهو يا دكتورة إيمان. أنا دخلت متأخرة معلش. أنا آسفة أنا دخلت متأخرة فأنا بوصل الساعة. لا خالص أنا عارفة والله. لا أنا عارفة أن حضرتك. أهلا وسهلا بحضرتك سعيدة. أهلا وسهلا. تمام هنستأذن حضرتك يا دكتورة زهان دلوقتي هننقل الفلور لدكتورة إيمان. أهلا. تمام شكرا دكتورة إيمان. أنا مستنية بس تعملني هوست. خلي حضرتك هوست حالا. اوكي اتفضلي يا دكتور. اوكي بسم الله الرحمن الرحيم. النهارده المفروض هنتكلم على يعني نغير شويه كونسبت كده. ان في كونسبت معروف قوي ان الاثيروسكليروسيس بتعمل ثرومبوزيس وان ثرومبوزيس ان ادلت ديزيز. الاول معلش انا معرفش دكتوره هاله ستيل ذير ولا لا يعني ثانك يو فور ذا كايند انفيتيشن ودخلت حاميه عشان الوقت بس نورتينا النهارده ايمان الحقيقه. ربنا يخليك. ربنا سعيده بمشاركتك جدا معانا. انا اسعد فعلا والله. يا رب ان شاء الله باذن الله يعني تبقى التوك حلو يعني ان شاء الله. ميرسي يا دكتور. فاحنا دلوقتي هل هو يعني في ميثس كده. الميث بتقول ان هو طبعا زي الصوره كده هو مش هو خلاص هو it's not no longer an other disease. الميث بتقول ان هو thrombosis do not occur in kids ان احنا we do not anticoagulate kids ان thrombolytic ما بنستخدمهاش في الاطفال ان endovascular surges لا تستخدم في الاطفال. كل ده it's a myth. ده كلام يعني قديم وتغير كتير. طيب هل في studies international بتقول لي الثرومبوز قد ايه؟ للاسف الستاديز الكنديان اكتر واحده كانت عددها كبير وكانت قديمه بتقول ان هي كانت طبعا كان قليل قوي اللي هو 0. يعني نقول 0.1 around 0.1 per 10,000 children. لكن لما خدوا الهوسبيتاليزيشن في 2007 وصل 58 per 10,000 hospitalization وده يعتبر رقم محترم. ده في اليو اس. احنا ما عندناش ستاديز يعني هنتكلم فيه. طب النهارده هنتكلم في ايه؟ هنتكلم اجندز بقى على ايه هي ريسك فاكتورز امتى ايه هو الانتي كواجولانت ميديكيشن وهاخد كام واحد كده من الامبورتنت ثرومبوزس ونتكلم عليهم ازاي ابروتش فيهم. الريسك فاكتورز في حاجات يعني معروفه عندنا كلنا الانفالين كاثيتر سنترال فينس كاثيتر الانفكشنز في حد ذاتها زي المينينجايتس انسيفالايتس مثلا هو بريديسبونز ان سي ان اس ثرومبوزي ممكن الاثنين يحصلوا كوانسيدنت. البوست انفكشس ترانزنت انتي فوسفوليبيد سيندروم يعني ممكن ترانزنت لوكوس انتي كوجولانت بوزيتيف بوست انفكشن ريلايبل تو ثرومبوز يس. السيرجي طبعا الكونجنتال هارت ديزيز. في حاجات لونج تيرم دي هنتكلم عليها بعد شويه اللي هم ثرومبوفيليا. وبعد كده في حاجات اكوايرد بنشوف بدانا نشوفها كتير قوي زي ايه زي الانتي فوسفوليبيد برايمري اند سيكندري طبعا الكولاجين فاسكولار ديس اوردر زي الاس ال اي واتباعه الفاسكولايتيديس يعني بدانا نشوف سيريس ثرومبوزس في انفلاماتوري بايل ديس اوردرز طبعا السيكل سيل القديم والجديد وهو هيفضل على طول ثرومبوفيليك كونديشن. الاكوايرد ديكلاين في anticoagulant زي العينين عندهم نيفراتيك سيندروم كلنا عارفين ان هم they're liable to thrombosis او protein losing interrupt. طب ايه اللي بيحصل normally؟ اللي بيحصل normally بيحصل cut في الفيسل البليتلت تبقى activated البليتلت تروح على الكات ده once تعمل بليتلت plug كده تقفل المكان وبعد coincident معها الكواجيليشن كاسكيد بينشط وي end up by forming of the fibrin clot. الفايبرين كلوت ده كوانسيدنت معاه بيحصل ان هو بنهايته الفايبرين كلوت ده منظر الفايبر فايبرينوجين اند فايبرين عباره عن دي دومين واي دومين. انا حطيت ده عشان نفهم يعني ايه دي دايمرز. المفروض ان في دي دومين واي دومين هما دايمرز هما اتنين يعني اتنين موليكيول بيتحدوا مع بعض عند الاي دومين.
لما بيحصل thrombolysis اللي هو normally أي thrombus بيكسر normally the part من thrombolytic process activity بتاعت الجسم بيبتدي يعمل fibrin degradation product. الفايبرين degradation product لو صادفت أخذت 2 دي domain بقت اسمها دي دايمر، هي دي دي دايمر، يعني دي دايمر جزء من ال FDP. لما نيجي نتست هي دي دايمر جزء من ال FDP. طيب اما بقى ايه هو الكواجليشن كاسكيد والكنترول بتاعه؟ كلنا عارفين الكواجليشن كاسكيد الفاكتور 12 11 9 8 وبعدين يخش على الكومن باث واي 5 كوفاكتور ل 10 ثم 2 ونهايتنا الفايبرين كلوت. يعني ده النورمال اللي كلنا عارفينه. طب لو كانت inadvertent او uncontrolled thrombosis ففي الحاله دي هيبقى البيشنت كل ما يتعور يحصل له progression للثرومبوس او كل ما يحصل انجل للفاسل. لا طبعا احنا عندنا natural anticoagulant pathway اللي هم ايه؟ فيها حاجات زي البروتين بروتين اس بنقول عليه بروتين اس سيستم، يعني بروتين سي ان بروتين اس دول نورمالي دي انهابت فاكتور 5 وفاكتور 8 اكتيفيتد فورم فخلاص بيخليهم ينتهوا الاكتيفيشن فتنتهي كواجريشن كاسكيد. ده واحد. نمره 2 الانتي ثرومبين. الانتي ثرومبين ده فيري سترونج لان زي ما ثرومبين هو اللي بيعمل بيرست في كواجريشن كاسكيد الانتي ثرومبين ابورت فيري رابيدلي او فيري سترونجلي دي كواجريشن كاسكيد. وغير كده بقى اللي هو بدأ يشتهر اليومين دول واحنا مش هنتكلم عليه تاني اللي هو تيشو فاكتور باثواي انهابيتور وهتشوفوه في الثرومبوفيليا سكرين اللي موجوده دلوقتي في الاسواق. وغير كده الفايبرينوجين ديس اوردر ممكن تعمل سواء اي فايبرينوجينيميا ديس فايبرينوجينيميا ممكن تعمل لايبيلتي تو ثرومبوز رغم ان هي بليدنج ديس اوردر لكن ممكن تعمل لايبيلتي تو ثرومبوزس كمان. لما ده منظرنا لما بنقرا ثرومبوفيليا بانل، كلام كتير جدا دلوقتي البانل عماله تزيد كان فيها حاجات بسيطه بنبقى مخضوضين وبعد كده في الاخر مش عارفين نقول للبيرنتس ايه. فهنتكلم على واحد واحد ووزنه في الثرومبوفيليا ايه. الانتي ثرومبين فيري سترونج هو بينهبت سيرين بروتيز فبينهبت 12 بينهبت 11 بينهبت 9 وبينهبت 10 فده يعتبر سترونج انتي ثرومباتيك او نقول عليها ناتشرال انتي كواجولانت ايفكت. هو ليه أنواع، في تايب 1 وتايب 2، واحد فيهم ليفل واحد فيهم اكتيفيتي. طب احنا بنقيس ايه في الكوميرشال يعني ان جنرال احنا اللي احنا بنأسس في المعامل بنأسس الاكتيفيتي الحمد لله لان المفروض الريكومنديشن ان انا لما اقيس سكريننج اقيس اكتيفيتي علشان الليفل بيختلف من ايج جروب لايج جروب وكمان الاكتيفيتي بس الليفل اكتر. طيب اللي انتي ثرومبين 3 ديفيشنسي هل الديزيز موجود؟ اه موجود. طيب في هوموزايجوس انتي ثرومبين 3 ديفيشنسي؟ لا الهوموزايجوس ده غالبا حصل في وحصل فيرست ترايمستريك ابورشن. فلما الاقي المام عندها انتي ثرومبين 3 ديفيشنسي يبقى عارفه وعندها هيستوري اوف ريكيرنت ابورشنز فبقى عارفه ان انا ممكن تبقى سبب الهيتيروزايجوس انتي ثرومبين 3 ديفيشنسي جابت بيبي هوموزايجوس. فده غالبا ما عنديش انا ما في نو ليفينج يعني بيبل وذ هوموزايجوس انتي ثرومبين 3 ديفيشنسي. طب هو موجود قد ايه؟ موجود تقريبا 0.2 to 0.4% من البوبوليشن. دول عباره عن ستاديز فين؟ يوروبيان اند يو اس. احنا ما عندناش بوبوليشن بيس سكريننج لكده. وموجود 2 ل 5% من انهارت ثرومبوفيليا فيعتبر ليه وزن في الانهارت ثرومبوفيليا. هو دوميننت وذ فاريبل بينترنس وزي ما قلنا ان مفيش هوموزايجوس ان الهوموزايجوس ده ليثل. طيب لازم اربطه بان هو ثرومبوفيليك يعني عشان كده حطيت صوره دي في تي. فلما الاقيه بيزود كان هاو ماتش فولد 50 فولد انكريز ريسك اوف فينس ثرومبوامبوليزم فتقريبا هو اكثرهم شده ان للاف امباكت على ديفلوبينج ثرومبوزس الانتي ثرومبين 3 ديفيشنسي. ده اول واحد. ندخل بعد كده على البروتين سي سيستم. البروتين سي سيستم مفروض ان انا عندي لما بيحصل ثرومبين يتحد مع ثرومبوموديولين ده بيعمل ثرومبين بيرست. طب ايه اللي يتحكم فيها؟ يتحكم فيها البروتين سي. اول ما يحصل ثرومبس بتتكون يبتدي البروتين سي ينشط ويتحد مع فاكتور 5 يوقفه وفاكتور 8 يوقفه. يعني هو it's abort the activated فاكتور 5 and فاكتور 8. ده البروتين سي سيستم عبارة عن بروتين سي وبروتين اس وثرومبوموديولين. هما يصنعوا فين البروتين سي اند اس؟ في الليفر. عشان كده كان في سجستشن زمان ان ليفر ترانسبلانت كود بي كيوراتيف للبروتين سي لانه ساعات بيبقى فيري اجريسيف واللي اشتغل معانا في عياده الدم عارف ان هو الهوموزايجوس بروتين سي از يعني هاربل ديس اوردر.
طب البروتين سيستم زي الانتيترومبين 3، في انواع، في نوع معاه انتيجين ليفل وفانكشنال اكتيفيتي، وفي نوع الاكتيفيتي بس يعني الليفل نفسه موجود بس it's not functioning. فعشان كده بنرجع تاني نقول ان الاساس، هنتكلم على الاساس بعد شوية. البروتين سي ديفيشنسي في دوميننت فورم، لما قيس الليفل يبقى 30-60% والعيان سيمتوماتيك، ده موجود في 5% من انهارت ثرومبوفيل، يعني عيان عنده سيمتوم و30 ل 60% من النورمال بروتين سي من موجود في البلازما. وفي ريسيسيف فورم اللي هو اقل من 10%، البيرنتس بيبقوا هم هيتيروزايجوس وده ريسيسيف فورم، والتشايلد بيبقى هوموزايجوس. طيب ايه هم الاساي بتاعه البروتين سي؟ في اقيس البروتين ليفل، يعني كم مثلا ملي جرام بير دي سي لتر، او اعمل فانكشن اشوفه بياكتف ولا لا. فهو الاكتف ولا لا دي هو الاساي الكوميرشال اللي موجوده غالبا دلوقتي يعني في المعامل، ودي مور ريلايبل علشان ساعات الانتيجن بيبقى موجود ونون فانكشن، فاحنا وي بريفير، وهي فعلا سكريننج ميثود المفروض تبقى بالفانكشنال اكتيفيتي. بعد ما نتكلم على البروتين سي ليفل ندخل بقى على مساعد البروتين سي اللي هو بروتين اس. فالبروتين سي وبروتين اس دول اصحاب، يعني they are very يعني work together، هو coenzyme للبروتين سي. والبروتين اس ده طبعا rare خالص عن البروتين سي، اقل، عشان كده دايما لما بيحصل بروتين اس deficiency في اللاب فبحس ان هو في مشكله في يعني في اللاب، it's not يعني so much valid، لان الليفل بتاعه 0.02 to 0.1، يعني ليفل واطي جدا عن يعني it's not common في thrombophilic condition. هو ليه ثلاث انواع، 1 و2 و3، برضو نفس الكلام يعني quantitative وqualitative. اعمل screening بايه؟ بالfunctional assay. عشان ايه؟ عشان هو يشوف لي quantitative والqualitative. طيب لو انا عندي protein C or protein S homozygous او compared with heterozygous، هديني المنظر ده، واللي شافه مش هينسى تاني، اللي هو عبارة عن ايه؟ neonatal pre-prophylminase، ايدين ورجلين فيهم skin thrombosis اللي هو capillary thrombosis، بتبقى متشعبة زي الأطراف كده، وعند وساعات بتبقى زي ماش كده عشان تبقى it's a capillary thrombosis، بيبقى معاها associated يعني مثلا blindness common blindness CNS thrombosis antenatal، يعني اتولد already in utero بيبقى عنده previous thrombosis، فit's very aggressive disease اللي هو الهيريتيروز homozygous protein C deficiency. طيب هل انا في النيونيتال بيريود it is safe ان انا اقيس بروتين سي وبروتين اس وانتي ثرومبين 3، يعني اقيسهم ولا ما اقيسهمش في النيونيتال بيريود؟ في something called developmental hemostasis. developmental hemostasis بيقول ايه؟ بيقول ان the hemostatic system سواء على فكره coagulant او anti coagulant، يعني فاكتور 1 و2 و3 و4 coagulation cascade، او anti coagulant they are not mature until adolescence. في ناس بتقول 16 سنه، في ناس بتقول لا 1 year، هي variable، بس في guideline sorry screening كده اتعمل في الثمانينات، وحقق في table، عشان كده المعمل مفروض يحط لي reference range according للtables دي، ما يحطليش الabsolute ranges اللي هي بتاعت الادلت اللي هو بيحصل actually in life دلوقتي. مثلا ده واحدة من التابل اللي مثلا، ده مش التابل اللي فيه reference range، الانتي ثرومب البروتين سي وبروتين اس في البري تيرم والويل تيرم نيونيت بيبقوا lower than normal، وما بيوصلش للادلت لايف، معرفش البتاع بينا ولا لا، في البروتين سي ما بيوصلش غير at the age of 16 years. 16 years ده يعني رقم كبير، يعني انا ممكن عيني يبقى عندي 10 سنين واقيس البروتين سي وابقى not confident ان انا اقول للبارنتس ان انت هيتيروزايجوس بروتين سي yes. فهي دي المشكله في قصه الديفلوبمنتال هيموستاسيس، عشان كده لازم الريفرنس ايج يكون ايج ريليتد، زي الاميونوجلوبولين، زي سي دي ماركر، كل الحاجات اللي هي ريليتد للايج في الريفرنس رينج. ده مثلا جزء من الاجزاء الريفرنس رينج. عايز اقول لكم مثلا لو نبص على الاد بيرث، البروتين سي اللي هو النيونيتال بير بروفايلمينانس بيجي اد بيرث في الاغلب، لو قست البروتين سي ليفل هيبقى 36 مثلا في المية، ده نورمالي 36%. هروح انا ديكليرنج للبيرنت اقول لهم ده ابنكم عنده البروتين سي ديفيشنسي، ذيس از رونج، لان ذيس از ذا نورمال رينج فور هيز ايج. فتيك كير من الانتربريتيشن، لان المعامل مش بتكتب ان الايج ريتد ريفرنس رينج في الجزء ده، وده على فكره ميديكال ليجل كان فيه مشكله من فتره من الفترات. تاني حاجه خلاص احنا قلنا ايه؟ انتي ثرومبين 3 بروتين سي بروتين اس، وبعد كده مفروض ان البروتين سي هو بينكتيفيت فاكتور 5 وفاكتور 8. طب لو انا عندي الفاكتور 5 هو اللي فيه مشكله،
ان هو مش عارف يمسك في البروتين سي، فبالتالي it cannot be inactivated. ده مرض اسمه ايه؟ اسمه فاكتور 5 لايدن. فاكتور 5 لايدن، نرجع تاني، مشكلته في الفاكتور 5 it cannot يعني attach to او inactivate، يعني cannot be inactivated by protein C. وفي مشكله ان في ناس بتروح طالبه غلط فاكتور 5 assay، no it is فاكتور 5 لايدن mutation، وده طبعا مختلف عن ده خالص. يعني مفروض ان فاكتور 5 لايدن it's a mutation موجوده common في European countries واليو اس، يعني لحد دلوقتي it's not common in Africa and Asia في الستاديز اللي اتعملت. هي احنا عندنا طبعا في ناس عندنا، عشان كده انا بقول ان غالبا الانتربريتيشن بتاعه الجيناتكس طالما ما عملتش population based مش هقدر اكسترابوليت من الويسترن داتا. يعني الميوتيشن دي بتعمل ايه؟ زي ما قلت ان هو الفاكتور 5 cannot be inactivated. الميوتيشن اللي بتتكتب في الثرومبوفيليا سكرين اسمها 506، دي الميوتيشن اللي موجوده اللي بتتكتب كومنلي في الثرومبوفيليا سكرين. الستاديز اللي هي لغايه دلوقتي الماب اللي هي اتعملت قزيمه قالوا ان افريكا ما كانش فيها، بس احنا اللي احنا الثرومبوفيليا ورك اب اللي بيتعمل لمده مثلا 10 سنين اللي فاتوا دول في عدد لا باس به هيتيروزايجوس فاكتور 5 لايدن ميوتيشن. ونسيت اقول ان لايدن دي مدينه في نيذرلاند، فهي لايدن دي مش حاجه يعني غير انك اول او حاجه ريبورتد فيها. طيب لو انا يكون عندي يعني هل فرقت انا في الفاكتور 5 لايدن هوموزايجوس او هيتيروزايجوس؟ اه طبعا، لان مثلا الريليتيف ريسك بتاع ثرومبوزس في الهيتيروزايجوس فاكتور 5 لايدن 7 ريليتيف ريسك، وده مش عالي قوي برضه. لكن لو حطيت هوموزايجوس it's 80 relative risk، وده رقم وهمي. يعني معنى كده ان البيشن دول ده ممكن اخد له لو حصل له thrombosis ممكن اخد له قرار life long or long term على الاقل anticoagulation، وده قرار major. طيب حاجة تانية، سؤال تاني، لو انا عملت protein C level وطلع قليل، او عملت protein S او اي حاجة من الثرومبوفيليا panel وطلع يعني affected، هل اوقف وما كملش الثرومبوفيليا panel؟ لا، لازم اعمل الثرومبوفيليا بانل اللي موجود اللي هي بيتاخد عليها قرارات، مش كل الثرومبوفيليا بانل. ليه؟ لان انا يعني هم لقوا ان في حاجه اسمها جين انتراكشن، او لان كو انهيرتنس، يعني خلينا نقول افهم اكتر شويه، ان خدوا فاميلي لقوا فيها بروتين سي ثرومبوز كان موجود في 31%، الفاكتور 5 لايدن هيتيروزايجوس ميوتيشن في 13%، لما كانوا الاثنين مع بعض زودت الريليتيف ريسك بتاع ثرومبوز او برسنتج ل 73%. معنى كده ان ممكن لو في اكتر من 3 تريت ده بيديني مشكله جامده ان انا ممكن اخد قرار لونج تيرم انتي كواجليشن، فبالتالي مش لازم اوقف عند ذا اونلي بوزيتيف ثرومبوفيليا بانل اللي طلع لي، وده قرار مهم جدا ان انا اي كونتينيو ذا فول بانل اللي هي بيتاخد عليها قرارات، لان في بانل في حاجات كتيره من البانل يعني لغايه دلوقتي ما بيتاخدش عليها قرارات. طيب كان في يعني ديبيت، هل ان انا عملت مثلا سكريننج للبوبوليشن، هم قارنوا الناس اللي عملوا لها سكريننج والناس اللي ما عملوهاش سكريننج، كان الناس اللي بوزيتيف والناس اللي نيجاتيف للثرومبوفيليا لقوا ما فيش فرق بينهم في الديفلوبمنت ان ثرومبوز ان ذا فيوتشر، فكان في كونفيوجن اعمل سكريننج ولا ما اعملش سكريننج. لما they divided الكلام ده بالthromb strong thrombophilic condition زي البروتين C وبروتين S وانتي ثرومبين 3، لقوا ان لأ ده عدد كبير منهم جدا بيdevelop thrombose in the future. فده كان في debate هل screening of value ولا مش of value، على الأقل للناس اللي طلع في الfamily member strong thrombophilic trait زي البروتين C وبروتين S وانتي ثرومبين 3 ممكن يبقى ليها rationale، يعني ممكن فعلا asymptomatic carrier يستفيدوا من screening، وده قرار صعب مش سهل علشان الستيجماتيزيشن في الناس تقول ان عنده ده يجي لها ابورشنز وهكذا بالنسبه للفامس. طيب جمعناهم بقى ثرومبوفيليا دول في تيبل، التيبل دي بتقول ايه؟ بتقول ان الانتي ثرومبين 3 الفيرست فينس ثرومب امبوليزم ريسك فيهم ريلاتيف ريسك فيهم 50، البروتين سي 15، الهوموزايجوس فاكتور 5 لايدن 80، فقصدي الحاجات اللي هم فاكتور هوموزايجوس فاكتور 5 لايدن بروتين سي وبروتين اس وانتي ثرومبين 3 ليهم سترونج ثرومبوفيليك فيرست ثرومبو ريليتيف ريسك للفينس ثرومبو امبوليزم. الريكارنس طبعا اقل لان البيشنت بيبقى غالبا هي توك يعني دخل بقى انتي كواجوليت. تمام،
ده اول جزء اللي هو بتاع الريسك فاكتور والثرومبوفيليا. طيب هل انا مهم تو تيست ولا نوت تو تيست؟ هل انا هعمل نفسي كونفيوجن ولا لا؟ يعني اتست يس علشان مثلا ده يونج وانا عايزه اعرف هو بريديسبوز ولا لا؟ هل انا هطول الديوريشن بتاعت الانتي كواجيليشن فيه؟ هل هطلع اسيمتوماتيك ريليتيف فممكن دول اديهم ثرومبوبروفيلاكسيس في هاي ريسك سيتويشن؟ ده راشونال عليه ديبيت لغايه دلوقتي هل السكريننج از اوف فاليو ولا لا. طيب هل الثيرابيوتيك ديسيجن هل السكريننج ده مهم عشان اخد قرار تو انتي كواجليت ولا نوت تو انتي كواجليت؟ ليه قرار في الريكورنس، فبالتالي يس يعني ليه امباكت في حاجات زي مثلا لو حطينا الانتي ثرومبين 3 ديفيشنسي الريكورنس ريت كام؟ 5.4%، ده رقم قوي جدا. البروتين سي واس اظن هما هايلي ثرومبوفيليك بس الهيتيروزايجس بروتين سي واس اتس 1.3 اونلي. البيشنت اللي ما عندهمش ثرومبوفيليا خالص 0.9%، فبالتالي يعني في حاجات من يعني ثرومبوفيليك ريسك زي الانتي ثرومبين 3 قرار السكريننج فيها قرار لابد منه عشان الريكورنس ريسك مهم جدا. طب الريلاتيف بقى اللي هو نفس الفيرست ثرومبوتيك ايفنت اللي هو عيان اسيمتوماتيك وانا خدته بس عشان اخوه ولا حاجه عند جاله ثرومبوزس، الانتي ثرومبين 3 2.8% حدوثه والبروتين سي وبروتين اس في الريلاتيف ده. عشان كده دول ارجع اقول انتي ثرومبين 3 بروتين سي بروتين اس لو دايجنوز بيتر تو بي سكرين في الاذر فاميلي ممبر اكتر من الحاجات الاخرى زي البروثرومبين ميتيشن والفاكتور 5 لايدن. كمان كان مهم جدا الكلام ده في البيشنتس اللي هنبدا لهم اورال كونتراسبتيف بيلز، ففي الحاله دي اي هاف تو دبل تشيك، يفضل تو دبل تشيك الثرومبوفيليا بانل فيهم لان لو البيشنت ديفلوب ثرومبوز هتبقى حاجه يعني كانها انديوست بالاورال كونتراسبشن. طيب الثرومبوفيليا تيستينج الفيرست ليفل تيستينج اللي هو غالبا احنا بنعمله فاكتور 5 لايدن ميوتيشن بروثرومبين 20210 ميوتيشن انتي ثرومبين 3 ديفيشنسي بروتين سي بروتين اس والهايبر هوموسيستينيميا واللايبوبروتين احنا ما بنعملوش كتير ولو انه ليه ثيرابيوتيك امباكت والانتي فوسفوليب دول اللي احنا بنعملهم اكتر، بس اللايبوبروتين احنا مش كومنلي بيعملوا اولزو يعني ليه ثيرابيوتيك امباكت انه ممكن يتاخد نايسين والعيان يتحسن. امتى تو سكرين adolescent spontaneous thrombosis neonatal children with non-catheter related thrombosis؟ دول اكتر حاجتين، لكن العيان اللي عنده catheter related thrombosis there is recommendation to test، العيان اللي عنده asymptomatic catheter related يعني بالscreening كده عملته، ال asymptomatic family member عليها debate يعني الحاجات بس اللي هي strong thrombophilic هي اللي ممكن يبقى ليها يعني rationale ان انا to test. طيب دول اول جزء اللي هم ايه، هم البريديسبوزنج ناتشرال بريديسبوزنج فاكتور او هيريديتري ثرومبوفيليا. طب الانتي كواجيليشن احنا ايه هم الانتي كواجيليشن؟ احنا عارفين الهابرين اللو موليكولر ويت هابرين الوارفرين، ودلوقتي الايرا بتاعت الاورال انتي كواجيلانت اللي اتشهروا جامد جدا مع الكوفيد، ودول الحاجات اللي المفروض بيبقى يعني بيخلوا البلاد فلويد او يعني يزود فلويديتي. الانتي بليتلتس واحنا مش هنتكلم عليهم النهارده لانه بيستخدموا اكتر في الارتيريال ثرومبوز ومعظم كلامي في الفينس ثرومبوزز. الانتي كواجولانت اللي هم هنتكلم عليهم بعد شويه ان ديتيل، ثرومبوليتيك يدوبوا الثرومبس تمام، وفي خلينا بالنا ان في حاجات يعني بنقول عليهم بلاد ثيننج ايجنت زي الكاموميل زي الثوم الجينجر، حاجات دي اللي احنا بنستخدمها في الاولد ايج وبنقول لهم خلوهم استخدموهم علشان يعني يقلل حدوث الجلطات يعني. طب ليه ادي انتي ثرومبوتيك؟ عشان امنع الثرومبس بروجريشن. هو مش بيدوب، هو بيمنع البروجريشن لغايه ما الانترنال ثرومبولايسيس يلايس الكلوت، بمنع البلمونري امبوليزم وبيبريفنت طبعا بس في الاجريسيف ثرومبوزس يعني. طيب ايه هم الكلاسيك انتي ثرومبوفيك؟ زي ما في كلاسيك موفي كلاسيك، الكلاسيك اللي بتوعنا اللي احنا عارفينهم وكونفيدنت فيهم الانفراكتشريتد هابرين اللي هو موليكولار ويت هابرين والفيتامين كي انتاجونست تمام. بيشتغلوا ازاي الفيتامين كي؟ ايه فيتامين كي انتاجونست؟ بيشتغل على بروتين على 2 و7 و9 و10 عادي زي كان عندي هيموراجيك ديزيف ذا نيبورن بيوقف الفيتامين كي ديبندنت فاكتور.
في حاجة اسمها direct thrombin inhibitor اللي هم direct بيشتغل على thrombin, وفي حاجة اسمها 10 inhibitor. الاثنين وعشرة دول اللي هم new oral anticoagulant أو اسمهم direct direct oral anticoagulant. طب اللو molecular weight heparin والheparin بيشتغل على thrombin, بيمنع thrombin, فبالتالي بيمنع الفاكتور اللي هم dependent على activation بتاعتهم على thrombin. طيب لو compared بيهم الانتيكواجلنت الفيتامين كي دول اورال, مشكلتهم طبعا ان انا محتاج very close follow up. يعني ايه؟ يعني انا بعمل target INR في حاجات من 2 ل 3, حاجات من 3 ل 4, فلازم كل شويه اعمل PTINR والعيان ياخد green vegetables, اروح الاقي PTINR في السماء, يوقف الجرين فيجيتبل سوري الجرين فيجيتبل الاقي الاي ان ار في الارض, يعني زي قلت جامد. الاقي العيان ياخد مثلا فورمولا وفيها فيتامين كي, الاقي البيشنت عندي ما بقاش انتيكواجليتد خالص. فطبعا ده مشكله, واي حد عارف ان دراج دراج انتر اكشن از هوربل مع الفيتامين كي انتاجونست اللي هو الوارفرين. اللو موليكولر ويت هابرين بريدكتبل, تقريبا ما بحتاجش اني اعمله مونيتورينج, بس مشكلته انه بارنترال بتاخد كل 12 ساعه, فا اتس نوت ان ايزي جوب تو كونتينيو لونج تيرم عليه. عشان كده ده ظهرت الدوك, هي اسمها القديم نوك, كانوا نقول عليهم نيو اورال انتيكواجلانت, دلوقتي اسمهم دوك اللي هو دايركت اورال انتيكواجلانت. ودلوقتي عليهم دراسات كتير وغلق, ويعني في الطريق ان هم يبقوا ستاندرد اوف كير حتى في الاطفال. في الاطفال طبعا هم ستاندرد اوف كير بحاجات كتير. طيب خلي بالنا بس من وانا بدي الجرعات, ان الجرعات is dependent on age. يعني low molecular weight heparin في النيونيت غير الادلت, النيونيت بيبقى higher dose عشان الميتابوليزم بتاعته اعلى. تاني حاجة I do not do PTT علشان to monitor low molecular weight heparin. لو انا عندي العيان عنده progressive thrombosis ومش عنده low molecular weight heparin, بعمل حاجة اسمها anti-10A. تهي ان انا جبت سيرتها هشوفها جبتها ولا لا, بعمل anti-10A activity. بتتعمل بتتعمل موجودة, المفروض بتتعمل بعد 4 ساعات من low molecular weight heparin. ايه تاني؟ الثرومبولاتيك ايجنت تحت الجزء اللي تحت, انا عشان بس الفوتو دي طلعت الجزء اللي تحت. انا عندي 2 دوزنج ريجيمين اللي هم للثرومبوليتيك, في هاي دوز اللي هي 0.3 to 0.6 دي فور 6 اورز, وفي اللو دوز اللي مكتوبه هنا في الجايد لاينز دي 0.03 to 0.06, فهما 2 دوزنج ريجيمين. خلي بالنا بس ان الثرومبوليتيك بيعمل لايسس للكلوت. طالما عمل لايسس للكلوت, فالكلوت لما بتلايس بيزعل الدي دايمر, فما ينفعش العيان ده اتابعه بالدي دايمر لان انا عامله له ثرومبولايسيس, انا عارفه ان الدي دايمرز بتاعتي هتعلى. فعشان كده بيبقى فولسلي ده رونج براكتس ان انا اتابع الثرومبوليتيك بالدي دايمر. بمونيتور اللو موليكولر ويت هابرن اهو بايه؟ بالانتي 10A. يعني مش بتابعه بالبي تي تي زي الهابرن, بقيس اساي اسمه انتي كروموجينيك انتي 10A اساي, ده الاساي اللي بيتقاس الريزيديوال 10 اكتيفيتي, ومش بفاكتور 10 اسمه انتي 10, عشان sometimes الحد بيقيس 10 اكتيفيتي, نو اتس انتي 10A اكتيفيتي. ندخل بعد كده على الكومادين او الوارفرين او الماريفان. هو ليه دوزنج في الاطفال, اتس نوت امباريك, لان في ناس دي امباريك. بنمشي اول يوم 0.1 to 0.2 ملغ بير كي جي اورال, وبعد كده ببتدي اعمل بي تي اي ان ار واجست اكوردنج للاي ان ار ليفل عند دي 2 تو 4 وفي المينتنس. وليه طبعا زي ما محطوط كده ان ليه تشارت اكوردنج للاي ان ار ليفل التارجتد بتاعتي. It's not an empiric doing regimen في الفيتامين كي antagonist. حاجة بس عايزة أقولها, ده عبارة عن إيه؟ منظر يشبه البربرفالمينانس skin necrosis. ده من practice بيحصل ساعات إن أنا لم أدي warfarin وما كنش مدية العيان low molecular weight heparin قبلها. يعني يفضل إن أنا أدي low molecular weight heparin يومين وبعد كده أبدأ الوارفرين. ليه؟ لأن الوارفرين بيعمل إيه؟ فيتامين كي antagonism. الفيتامين كي انتاجونيزم ده ممكن يحصل يأثر الأول على البروتين سي واس. يعني خلينا نقول الصورة دي عندي, هو بيأثر على الفاكتور 2 والبروتين سي, فالبروتين سي بينقص قبل ما يحصل امباكت على الفاكتور 2 اللي هو البليدنج. فبدل العيان ما يدخل في يعني فلويديتي للبلد, يدخل في بروتين سي ديفيشنسي اكوايرد نتيجة ان انا اديت
وارفرين. فبالتالي العيان انا كأن انا induced في العيان ده بروتين سي ديفيشنسي. فعشان كده يفضل ان البيشنت ده يبقى انتي كواجليتيف لو مولكيولار ويت هابرين ابدا ما ادي وارفرين علشان العيان دو نوت ديفلوب الكونديشن اللي هي اسمها ايه وارفرين induced skin necrosis تشبه البيربرفالمنس. طيب ايه الجديد؟ زي ما قلنا الدايركت اورال انتي كواجلانت. دايركت اورال انتي كواجلانت دايركت لايه؟ دايركت لفاكتور 2 اللي هو زي الدابيجاتران، ودايركت لفاكتور 10 اللي هم اتشهر واليومين اللي فاتوا دول مع الكوفيد اللي هم ريفاراكسابان والابيكسابان. تمام، دول اكتر حاجتين اتشهروا في الفتره الاخيره. الفاندابارينو احب بس اي حد اطفال يبقى عارفه لان هو الوحيد في دول كلهم اللي خد اف دي اي ابروفل، ما بيستخدمش كتير. طيب هعلمهم ازاي؟ الاسامي صعبه قوي، اعلمهم ازاي؟ اي حاجه مكتوب عليها اكس تبقى فاكتور 10، يعني ريفاروكسا بان، ايدوكسا بان، ابيكسا بان، دول عباره عن ايه؟ انتي 10. طيب الوحيد اللي هو فاكتور 2 انهبيتور اسمه باي زي فاكتور 2 اسمه دابي جاتران، عشان ساعات احنا بنلخبط قوي في الاسامي وبتضايقنا. تمام، طيب كتير قوي بيبقى في مشاكل في المحضن، وطبعا عندنا احنا في الانكولوجي هدي انتي كواجليشن ولا لا، او العيان ثرومبوسايتوبينيك عليها ديبيت طبعا، لكن معظم الجايد لاين بتقول ان فوق ال 50,000 I can safely anticoagulate، وان تحت ال 20,000 بوقف الانتيكواجوليشن، في النص بعمل 50% reduction of the low molecular weight heparin. طب ادي فيتامين كي انتاجونست؟ نو، اتس عنده لونج هاف لايف ما بقدرش. لو مولكيولار ويت هابرين يس ممكن اديه، بس واخده في الاعتبار ان انا ممكن اوقف لو قلت عن 20%. طيب ايه تاني المفروض اني اعرفه؟ اعرف ان ثرومبولايسيس اللي هم يا اما ستريبتوكاينيز يا اما تيشو ريكومبيننت تيشو بلازمينوجين اكتيفيتور، بيستخدم يا اما وريد سيستميك ثرومبولايسيس يا اما سايت دايركتد. احنا مش واخدين قوي على السايت دايركتد ده، مش واخدين عليه لان هو اتس نوت كوملي دان ان بيدياتريك، اللي هو بدخل كاثيتر واحقن ثرومبوليتيك ايجنت واعمل اسبيريشن، وده مهم جدا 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 في العيانين عندهم اكيوت ثرومبوزس. عشان كده time في الacute thrombosis time is life، فمهم جدا لازم احطه في differential في options بتاعتي thrombolysis. بيعمل ايه thrombolysis تاني؟ ان بيدوب الثرومبس عن طريق ان بيعمل بيactivate plasminogen، هو اسمه recombinant tissue plasminogen activator، tissue plasminogen activator. فبيعمل ايه؟ FDP. عشان نرجع تاني نقول ال FDP بتاعنا، طيب لو العيان ما استجابش للتيشو بلازمينوجين اكتيفيتور خلوا بالنا ان في ممكن يكون البلازمينوجين قليل، فبالتالي sometimes I may need ان انا ادي فريش فوزين بلازما لو العيان بتاعي مش مستجيب للثرومبولايسس. دي معلومه لازم نبقى حاطين في حسبانها بالاخص في النينيتال بيريد. طيب ليه انا مهتمه؟ هل انا بس concerned بالبلموناري امبوليزم؟ لا، ساعات العيان بيخفوا خالص ويبقى بعد كده عنده دامج للفالفز فالعيان يعيش لونج تيرم. عندنا بيشنت كتير قوي في الانكولوجي عندهم المشكله دي نتيجه ان حصل دي في تي في اللور ليم، عنده لونج تيرم بوست ثرومباتيك سيندروم بي تي اس، اللي هو العيان عنده فاريكوزيتي والسر وكل ما يقف يبقى محتاج على طول يلبس الاستيك ستوكينج لنتيجه دامج للفالف، فده لونج تيرم موربيديتي مزعجه جدا. ده الـ يعني in general idea. هتكلم بقى عن سريعا على كم حكم حاجه كده. احنا تقريبا كلنا بنقابل كاثيتر ريليتد ثرومبوز نورمال كاثيتر، وبنقابل حديثا اللي هو peripheral inserted central line. مشكلتنا في الثرومبوز على فكره العيان ده مش بتاعي، بس احنا انا لسه شايفه بيشنت كده من يومين بالظبط، بيشنت عنده سيفير فينا كيفا ثرومبس وعنده ايديما هيرايك في هذا النك واللور ليمب ار سبيرد. فالكاثيتر ريليتد ثرومبوز ممكن يبقى اسيمتوماتيك، ممكن يعني اعمل سكريننج بدوبلر الاقيه، ممكن يبقى فيه سوالينج للمكان اللي هو بروكسيمال او فيه درينج، ممكن يبقى فيه في العيان اللي هو الاس في سي ثرومبس ده ممكن تعمل لي هادك، ممكن تعمل لي اريثيما لللمب، ممكن تعمل لي مجرد تبقى انسيدنتال سي تي فايندينج. فطبعا القرارات ديفرنت. ده المنظر بتاع نون فانكشنينج كاثيتر، يا اما مجرد فايبرين شيز قافله، يا اما انترا تيومورال حصل فعلا كلوت بس جوه الثرومب الكاثيتر نفسها، يا اما ان حصل ميورال ثرومبس او فرانك فينس ثرومبس، ودول اللي انا بعتبرهم كاثيتر ريليتد ثرومبوزس فعلا اللي باخد عليهم قرارات ميجر.
لكن take care ان non-functioning catheter ممكن يبقى مجرد بس كينكت او لازق في الفاسل وول, فلازم اعمل فالزالفا مانوفر واعمل واغير البوزيشن بتاعت العيان, repositioning مانوفر. في ناس بتقول حطوا ترينلينبرغ, ممكن يبقى مقفول بفيسل ماتيريال لازم اسلكه, ممكن يبقى مجرد انترا اند فايبر انشيذ مقفولة, وفي الحالة دي I may use thrombolytic agent to regain the lumen patency. يعني ايه الكلام ده؟ يعني ساعات احقن لسه ما جاتش, ساعات احقن thrombolytic agent بس ما انا مش عايزها systemic, انا بسيبها في اللاين ساعتين ثلاث ساعات على حسب recommendation وارجع اسحبها اسلك اللاين. طب كل لاين مش شغال بيبقى removed؟ لا طبعا, لو central venous catheter ده still required وfunctioning حتى لو في thrombosis, لا يبقى في الحاله دي I may leave it يعني alone ودي systemic anticoagulation. فهو لو هو مش infected, take care مش infected, ده مهم قوي في مصر, well positioned وfunctioning وانا محتاجاه, انا لسه محتاجاه في الحاله دي بدي systemic anticoagulation. if not contraindicated وبسيبه I do not remove it. فمش لازم كل catheter thrombose vein طالما لسه شغال. اه ممكن يبقى thrombose اه زي ما احنا ممكن يكون على الفاسل وول والكاثيتر لسه شغال. طيب في حاجه بس اللي هو اللي كنت لسه بتكلم عليها, how to regain the line patency. في ستادي حلوه قوي معموله اللي هي الكول ستادي اللي بتقول ان انا لو حطيت التي بلايز, او احنا دلوقتي بنستخدم الستريبتوكاينيز شيبر في الكاثيتر, وكل كاثيتر ليه لانس يعني نقول عليها لوكينج فوليوم, يعني بحقن كميه معينه علشان اسلك الكاثيتر, بسيبه 3 ساعات وبعد كده بسحب باسبريت عشان يسلك الكاثيتر. فمش كل الكاثيتر يتشال, ومش كل كاثيتر نون فانكشن باخد قرار شيله مباشره علشان ممكن يتسلك بثرومبوليتيك ايجنت. فبالتالي لو انا عندي سنترال فينس كاثيتر ثرومبوزس وانا وفانكشنينج وانا لسه محتاجاه, يس هدي سيستميك انتي كواجوليشن, وهنتكلم بقى على الديوريشن ده اكوردنجلي. لا انا مش محتاجاه وهشيله دلوقتي وهو او هو مش functioning, لو في risk of embolization العيان بيبقى systemically anticoagulating before removing the catheter, take care. وخلوا بالكم ان احنا لما بنremove central venous catheter بنposition العيان ترندلينبرغ, بنزل راسه لتحت عشان ما يحصليش air embolism, ده مهم قوي البوزيشن بتاع central venous catheter remove. طيب ده بس سريعا, مش هتكلم خالص على ده. انواع الكاثيتر اللي موجوده, في الكاثيتر اللي هو شورت تيرم بتاعنا اللي كلنا بنستخدمه ده اللي هو ماكسيمم يقعد 3 اسابيع. احنا ساعات بنستخدم البورتا كاث, يعني بنستعمله ممكن يقعد اللايف لونج بس المهم انه يتسلك. البريفري انسيرتد سنترال لاين احنا بنخليها اب تو 6 شهور, مع هنا طبعا الريفرنس حطيتها 12, احنا ما بنخليهاش بياند 12 بياند 6 شهور. طيب ارجع تاني اقول تيك كير ان كل كاثيتر ليها لوكينج فوليوم. لوكينج فوليوم ده اللي بسلك بيها الكاثيتر واللي بقفل بيها الكاثيتر, يعني بقى انا العيان خلاص انا هروحه البيت بالبريفري انسيرتد سنترال لاين, كل واحده بالفوليوم. على فكره ده مش ابسولوت, ده الادلت, لكن كل واحده مكتوب فيها اللوكينج فوليوم اللي بمشي العيان بحقنه فيها, وعشان لما بيرجع العيان تاني المستشفى عشان بروح سحبه اللوكينج فوليوم ارميه واسلك اللاين بسيلين اسالاين عادي خالص. الكاثيتر ريت ثرومبوز تيك كير, الدي دايمر مش لازم اتابع بيها, لو حصل ثرومبوز مش لازم اعمل ثرومبوفيليا لان ده فورين بادي, مش لازم اعمل ثرومبوفيليا بانل. there is no routine thrombophylaxis, انا بتكلم على الكانسر لان انا اونكولوجيست, فبالتالي مش لازم ندي روتين thrombophylaxis. وعلى فكره اللو مولكيولر ريت هابرين دخل في randomized control trial قويه 2 trial وقالوا ان هم prophylactic قبل ما العيان يديفلوب catheter rate thrombosis is not required. ده اول واحد السنترال فينس كاثيتر ثرومبوز. ندخل بعد كده على الفينس ثرومبوز بيريفرال نوت سنترال. البيريفرال معلش انا بقول لكم لو سمحتم اقروا هاو اي تريت فينس ثرومبوز ان تشيلدرن, ده ارتكل قديم كاتباه ماريلين مانكو جونسون, وان اوف ذا بيجست نيم في التشايلد وذ ثرومبوزس. الارتكل سوبرب فعلا, جميل جدا. فبالتالي يعني لو قريتوها الفينس ثرومبوز هتبقى بالنسبه لكم فيري يعني كلير. هي بتقول بيز على الاكسبيرينس بتاعتها شويه قرارات, نون اوكلوزيف دي في تي وno ongoing trigger, خلاص الكاثيتر ريموفد, فالعيان ده بيبقى انتي كواجوليشن بيبقى يعني الثرومبس بيبقى ريزولفد within 6 weeks في نيو بورن ماكسيمم, يا اما يعني 10 ايام لو الثرومبس راحت, لو ما راحتش يبقى لغايه ما الثرومبس تروح, يبقى I do not need long term anticoagulation.
في الأطفال الأكبر من 6 أسابيع لثلاث شهور طالما أنا شلت الـ predisposing factor. فقرار الـ duration طالما شلت الـ correspond الـ predisposing factor فـ I do not need long term. 6 أسابيع is rational enough بصراحة for anticoagulation. لكن لو ما راحتش ممكن أبرولونج لغاية سنة لو الثرومبس ما راحتش، عشان كده بعتمد على ثرومبس راحت ولا ما راحتش الانتيكواجليشن. طب الثرومبس الديفيتي ده كانت اوكلوزيف قفلة خالص ما فيش فلو حواليها، او في سن يعني مثلا انتفيرو فينا كيفا ثرومبس كبيرة نان اوكلوزيف بس الفاسل كبير قوي زي السوبيرو فينا كيفا، لو السنتم اقل من 14 يوم عندي اوبشن ان انا ادي يا اما سيستميك انتيكواجليشن يا اما اللي هم ثرومبوليتك اللي هم تيشو بلازمينوجين اكتيفيتر لغاية برضو من 3 ل 12 بيزد على ايه الثرومبس راحت ولا الثرومبس ما راحتش. عشان كده بقول معلومة يمكن الناس مش عارفها قوي ان السيمتومز الفينس ثرومبس ممكن يتدوب بسيستميك ثرومبولايسس لغاية 14 يوم. احنا شهرته السيستميك ثرومبولايسس انه within a few hours ده في الارتيريال، لكن الفينس الوضع مختلف، فبالتالي الاوكلوزيف دي في تي ممكن استخدم سيستميك ثرومبولايسس حتى لغاية 14 يوم لو ده indicated لو اوكلوزيف، لكن نان اوكلوزيف طبعا قرار مختلف تماما. طيب ثالث حاجه في الثرومبوزس اللي هو السيريبرال ساينوفينس ثرومبوزس هتكلم عليه ان 5 مينتس تقريبا. لو ده بعرفه ازاي كلينيكال سسبشن، العيان عنده انكريز انتركرينيال تنشن، عنده فوكال انجري من اسكيميا يعني عنده برين ان اسكيميا، العيان بيبرزنت باي سيجرز انكريز انتركرينيال تنشن هيدك. تيك كير ان ده من الحاجات اللي ميزد كومن قوي قوي في الاطفال لان بيبرزنت بهيدك. دول السينوفينس دول السيريبرال فينس يعني السيريبرال فينز السوبيري ساجيتال ساينس اكترهم في الثرومبوزس. بعد كده ندخل بعدها في الترانسفيرس ساينس، وبعد ودول كل واحد فيهم بيدرين اريا من البرين، عشان كده كل واحد فيهم بيبقى سيمتوم ريليتد للفاسل اللي مقفول. ترانسفيرس ساينس بعدهم ثم ستريت ساينس بعده. طيب عايز اقول بس ان في شويه ريديولوجيكال كلو ممكن تخليني افكر في فينس ثرومبوز، ان انا اعمل سي تي ولا بايلاترال سلاميك انفاركت ده كلو ان حصل سيريبرال ساينو فينس ثرومبوز. ايه تاني ممكن تبقى ريديولوجيكال كلو؟ ان يكون عندي انتراكرينيال هامرج في لوب واحد لوبر انتراكرينيال هامرج، في الحاله دي اي هاف تو دو ام ار في لازم اشوف الفينز بتاعتي اخبارها ايه، ان ده ممكن يبقى هامرج لكن هو الاساس يعني ال predisposing factor اساسا venous congestion نتيجه ساينو فينس ثرومبوزس، ده مهم جدا. تاني حاجه عملت سي تي وطلع لي حاجه عند مكان الساينس هايبر ادنس وانا مش مستخدمه كونتراست خالص، طلعت هايبر ادنس كانها سب ديورال هامرج كده شايفينها، دي ممكن تبقى عباره عن مجرد ساينس مقفول، وده كلو مهم جدا لازم الراديولوجيست ياخد باله منه. او عملت كونتراست فينوجرافي وطلع في فين مفتوحه اهو في كونتراست وفي فين مش مفتوح في كلوت مش باين فيه الكونتراست، ده من الراديولوجيكال كلو. او عملت ام ار في وطلعت عندي الفين مش باين خالص زي شايفين الترانزفيرس اليمين ترانزفيرس الشمال وداخل كمان في السيجمويد باقي خلاص الفين مش موجود، ده ماجنتيك رازن فينوجرافي. طيب بيتبان كمان بالماجنتيك رازن فينوجرافي الفين اهو سوبر ساجيتال ساينس وفي ثرومبس مش باينه خلاص الكونتراست مش باينه، وبعد كده بعد ريكاناليزيشن الكونتراست بقت باينه بقى مرسوم اللي هو شكل الهلال بتاع السوبر ساجيتال ساينس. طيب ده البيت فول بتاع الريديولوجيكال دايجنوز ان ممكن يكون الفاسل شكله المنظر القديم ده لانه هو ابنورماليتي يعني انهيرتد ان الفين ده مش موجود وده ما يبقاش فيه ثرومبوز، فلازم يكون سنتم سجستيف عشان اقدر اقول ان الفين ده فعلا اوكلودد. القرارات بتاعتي ايه؟ لو العيان بيعمل MRI-MRV العيان عنده خلاص suggestive بتاعت sinovenous thrombosis بدي initial anticoagulation غالبا بندي low molecular weight heparin. طب هل ادي aspirin؟ مفيش studies درست الاسبرين فاحنا we do not use aspirin في venous thrombosis بندي low molecular weight heparin. لو العيان حصل neurological improvement بcontinue لغاية ايه؟ لغاية 3 ل 12 شهر ولغايه ما اكون درست براحتي الانهارت ثرومبوفيليا بانل واخد قرار الديوريشن بتاعت الانتي كواجريشن. العيان حصل نيورولوجيكال ديتيريوريشن اي هاف تو تيك ديسيجن رابيدلي، يا اما ادخل عندي اكسبيرينس اند اندوفاسكولار سيرجن ممكن يعمل لي
thrombolysis side directed ويشفوق لي الثرومبس خلاص ما عنديش الامكانيه دي يبقى هقول للنيوروسيرجن بتاعي لو سمحت بس اعمل لي كرينيوتومي تو ريليف البريشر لان دي حاجه مهمه جدا جدا ان انا البريشر ده ممكن العيان بتاعي تكونايز my يعني advice بس الانتراكرينيال هيمرج تاني could be a clue لساينوفينس ثرومبوز فلو لقيت لوبر انتراكرينيال هيمرج لازم اخد بالي ان انا ادرس بام ار في تاني حاجه لما يكون عندي العيان اتشخص ايديوباثيك انتراكرينيال تنشن ما اقدرش اقول الكلمه دي غير لو فعلا عملت ام ار في وتاكدت ان sinuses are patent عشان الهيدنلي ممكن في يعني بتبقى ميس دايجنوز از ايديوباثيك انتراكرينيال هايبرتنشن لو العيان even لو العيان عندي clinical strong suspicion والدي دايمر كان normal or the dimer sensitive لازم أكمل وأعمل MRV وده recommendation بتاعة American Heart Association. تاني supportive care is very important but control the seizure increase intracranial tension low molecular weight is mandatory to be given ال patient acutely مفروض ان انا يعني لازم بدي low molecular weight في الاول يعني في ناس بتقول بتبدأ oral vitamin K بس احنا كلنا بنبدأ low molecular weight heparin because it's safer حتى في البليدنج ولازم ال patient دول to undergo thrombophilia testing لازم thrombophilia testing هقول كلمة مش هتكلم خالص خالص على arterial ischemic stroke غير كلمة واحدة in time عشان احنا كان في patient ومشكورين يعني الستاف بتاع عين شمس بتوع النيورولوجي والنيور انترفنشن they saved يعني جزاهم الله كل خير من يومين بالظبط في arterial ischemic stroke لما العين اول ما develop symptom عمل ال MRI MRA والعين كان اتعمل له saving endovascular surgery فده لو العين اشتكى من هيميبليجيا do not delay referral to a يعني specialized center في كلمة اسمها presumed perinatal stroke أحب أنكم تبقوا عارفينها إن العيان يجي عندي وهو في البي ديفلوب أو فوق إن هو هيموبلاجيك نتيجة غالبا antenatal phenomenon أو antenatal thrombus سواء venous سواء arterial اسمه presumed perinatal ده ترمينولوجي يمكن مش مشهور قوي آخر حاجة هقولها في حاجة اسمها neonatal purpurafulminans اتكلمت عليها في الأول take care neonatal purpurafulminans بيتعالجوا fresh frozen plasma لأن هما عندهم protein C deficiency دلوقتي بقى available protein C concentrate لسه منزلش مصر بس خلاص في recombinant protein C concentrate about إنه ينزل مصر مع lifelong systemic anticoagulation take care يا جماعة keep thrombosis في differential diagnosis بتاعكم is not absent in pediatric time is important in decision making يعني خلوا بالكم ان time is very important عشان the patient you may save the patient limb the patient life or the patient morbidity long term morbidity and thank you very much thank you Iman الحقيقة lecture هايلة informative يعني حاسة ان انت فعلا وصلتي الرسالة بتاعت warning sign كده خلوا بالكو الكلينيكال تيبس اللي قلتيها في الاخر جميلة جدا جدا بصراحة متهيألي اي حد معانا شغال في فيلد يعني مش لازم يكون هيماتولوجيست شغال في فيلد نيوناتولوجي والكلام ده هتفيده قوي ولو ان انا شخصيا اي حاجة برضو هبعتها لك اي حاجه حصل بس الحقيقه والله عارفه الهدك بس عارفه حقيقه من كام يوم كان عين بدا يشتكي من يعني فعلا مشكورين دكاتره الاعصاب مجرد يعني few hours the patient he was saved فعلا دخل عمل ميكانيكال ثرومبكتومي فقصدي بقى بيتعمل في الاطفال فده اللي احنا عايزين نوصله يعني ما نستبعدش حاجه فعلا ميرسي دكتوره ايمان ميرسي على شاركتك لينا الحقيقه ربنا يخليك وفي رسائل شكر جات لك على المحاضره الجميله دكتورة جيهان معانا دكتورة هيل انا معاكم في اسئله جات لك بعد محاضرتك ممكن تجاوبيها سؤالين حد بيسال على الهيباتايتس سي ترانسميشن ديورينج بريجننسي اور بريست فيدنج هي بتتكلم انا طبعا بتكلم النهارده على البريست ممكن نفتح الفيديو دكتورة جيهان حاضر هي بتسأل حاضر افتح لازم حد يفتح لي طيب دكتورة ايمان ممكن حضرتك ترجعي لي الهوست بس بعد اذن حضرتك حاضر سوري يا دكتورة ايمان لا خالص
تمام، شكرا دكتور أمين. السلام عليكم. شكرا دكتورة إيمان على المحاضرة الجميلة، بس برضو زي ما هالة قالت برضو أي حالة هتجيلنا هيمطان فيها نفسنا لحضرتك. بس هي فعلا زي ما حضرتك بتقولي الواحد طبعا حضرتك عشان ده السبيشاليتي بتاعتك، فبتقولي كل الفاريابيلتيز اللي احنا ممكن نشوف حالة من دولة وتبقى أول مرة في حياتنا شفناها مش عارفين نتصرف معاها ازاي. أنا كنت نيناتولوجي، كانت مرة أنا فاكرة إن عارفة حضرتك اللي هي البيبي اللي بيبقى الجسم بتاعه تو كلر، واحد ابيض واحد احمر، هو الديسوشيشن ده كانت بالنسبه لي وانا نايم كارثه، ما اعرفش ايه ده. ويعني دي حاجه برضو مهمه، بس على الاقل الواحد يبقى عارف الريد فلاجز امتى بريفير، والتوقيت زي ما حضرتك قلتي فعلا جدا على المحاضره الجميله جدا. بالنسبه لل في سؤالين، في سؤال هي بتسال انا كلامي النهارده ملوش علاقه بالبريجننسي، انا بتكلم على الهيباتيتس سي. احنا طول الوقت يا جماعه الاسئله بتاعه الناس ايه، انا لدرجه انا مشتركه في الابلكيشن اللي انا اللي هو البيد ده بتاع الدراجز مع البريست فيدنج، انا بعتبره صدقه جاريه ان طول النهار يجي لي مسجات دكتور نعمل ايه، لانه طبعا دكتور هارل اللي هو السايت اللي هو الابلكيشن اللي عمله على الريسك سنتر ده فيه حوالي 20,000 دواء، في كل الادويه اللي ممكن يجي عليها اسئله مهما كانت ريسنت او كده. للاسف الشديد احنا طبعا هل مقسم الدراجز ل 5 كاتيجوريز او 6 كاتيجوريز، ثلاثه منهم اسيف ان انا اديها للمادرز، فمعظم الوقت الدكاتره يريحوا دماغهم للاسف الشديد وخلاص وقف رضاعه، هو مش متصور خطوره قصه ان انت وقف رضاعه، مع ان الموضوع فيه حاجات كتيره، ليه اورال باي افيلابيلتي، ليه بيقعد يشتغل بعد قد ايه، ممكن شورت اكتنج، ممكن في حاجات كتيره جدا معظمها في حدود السيفتي، من حتى من الحاجات الدكتور ايمان بتتكلم عليها معظم الحاجات الانتي كواجلانت في حاجات كتير منها سيف، يعني واحده جيلها دي فينس ثرومبوزس تاخد انتي بايوتيك وتاخد وارفرين، الوارفرين الدالتون سايز بتاع كبير مش هيعدي، هو خلاص سيف اثناء، فدي حاجات كلها مهمه. فانا لما بتكلم على الحاجات دي عندي الاسئله بتيجي كتير. هيباتيتس سي عمرها ما كانت مانع للرضاعه يا جماعه، معظم الحاجات الفيروس المانع للرضاعه ان يكون فيه لوكال ليجن على النبل نفسها، ده الهب السمبلكس. بتاعت السي لوحدها مش مانع، المشكله جت في الحمله انه نوت كونسيدرد ان احنا نحط ريكومنديشن للدراجز، لان الدراجز فيها وجهات نظر، انتوا عارفين دي حاجات جديده ولسه نوت يعني ما اتعملش عليها ستاديز. احنا لما بنيجي نحكم على حاجه لينا كذا كرايتيريا كده ورا بعض، اقول الدراج ده ينفع ولا لا، بقعد ابص للدالتون سايز بتاعه، بقعد ابص لل بياخد البروتين بايند اور نوت، شويه حاجات كده بتخليني اخد ديسيشن حتى لو الحاجه مش مكتوبه دي مع الرضاعه تنفع ولا لا. فطبعا الهيباتيتس سي يعني مثلا من ضمن الادويه بتاعه الهيباتيتس سي واحد بنستعمله في الريسبيراتوري سينسيتال فايروس للاطفال، فانت بتستعمله للاطفال الاولى ان انت لما تيجي واحده بترضع ان هي مثلا تاخده، بس طبعا كان لازم يبقى فيه ريكومنديشن. وانا بقول لكم بامانه حتى لو انا كلامي يعني مثلا في الحمله كانوا بيقولوا لهم وقف الرضاعه عشان الدراجز، انا ادام الحمله بتقول كده او الوزاره بتقول كده انا بقول امشي زي الوزاره ما بتقول، انا ما اقدرش اقول حاجه، ما بحبش يبقى المسج تبقى اولتر. وفي نفس الوقت وصل في بعض الحالات من الامهات عشان ما فيش ريكومنديشن مريح او مش بتلاقي حد يقول لها حاجه ان هي ما ترضاش تاخد الدراجز عشان ترضع، يعني دي كان سيتويشن محتاج ان احنا نعمل كوميتي ونقعد نتكلم مع بعض. الهيباتيتس سي لوحدها مش مانع، الدراجز فيها كلام ولو اختلفنا يبقى الريكومنديشن بتاعت وزاره الصحه رايي، انا بحب اتكلم بالطريقه دي. ثاني حاجه حد بيسال بتقول ان في طفل بيرجع لما يرضع اللبن بتاع امه لكن اللبن الفورمولا ما بيرجعش منه. طبعا يعني الموضوع ما ينفعش اجابه سؤال، ما ينفعش السؤال يتسال كده فانا جاوب، يعني دي لو كيس عند حضرتك ارحب بيها حضرتك تجيني المعهد اشوفها وارد على حضرتك، لان لازم زي ما اتعلمنا في الكليه انا من حقي ان انا انظر المريض واشوف الهيستوري بتاعه واحكم على الحاله بوجود الاثنين، لان صعب ان انا اقول لك من السؤال ده ان هي اصلا هي بترجع ملاب، ممكن تكون القصه بوزيشنال اصلا، البوزيشن بتاع الرضاعه الطبيعيه مختلف شويه عن الفورمولا، ممكن تكون اي حاجه من الحاجات. ففي الاخر انا ما اقدرش ارد السؤال ده غير ما اشوف الكيس، لان ما فيش حاجه انا اتعلمتها السنين الطويله دي بتقول ان انا لما ارضع رضاعه طبيعيه برجع، لكن لو رضعت صناعي مش هرجع، ما فيش حاجه يعني ايفيدنت او انا يعني شفتها كده، بس ممكن يكون في سبب، بس ده بمناظره المريض. ودايما اللي بنصح بيه انك من حقك كطبيب
ان انت تصر على مناظره المريض واخرج من الحرج، ان انت تقول له بدل ما تقول لي لحسن يقول لك انت عايز تجي لي العياده، لا يا فندم تعالي لي بالحكومه الصبح في مكان العمل بتاعي. بس برضه ما تتنازلش عن حقك، ان انت لان احنا بنقول عليهم ضايد. ضايد يعني ايه؟ طفل وام، دول فردين اثنين وبروسس شغاله في النص. وشكرا. هي دي الاسئله يا دكتوره هلال اللي كانت موجوده، الا لو حد سال ثاني. كان في اسئله بقى للدكتوره ايمان جت ورا بعضها اكيد. في اسئله في الشانل متهيألي. الدكتوره ايمان في اسئله اهي، بالنسبه لي انا مش شايف كلها اسئله للدكتوره ايمان، في خمس اسئله تقريبا. يا دكتوره ايمان اتفضل. شكرا يا دكتوره. شكرا يا دكتور جان. اول حاجه كان موضوع اليوز بتاع الهابرين في السنترال فينوس كاثيتر اللي هو نقول عليه تسليك السنترال لاين. هو ريكومنديشن بصراحه ان احنا نستخدم سالاين بس السالاين بس ده غالبا اللي هو بيبقى كونتينيوسلي يوزد، هو كان بيتكلموا على اللي هو الكي في او اللي هو كيب فين اوبن اللي هو كونتينيوس يوز حتى لو سمول اماونت. لو انا مش هستخدم اللاين يا اما ان انا اعمله لوك بحاجات من اللوكينج، في دلوقتي حاجه اسمها يعني مش عايزه اقول كوميرشال نيمز بس في حاجه لوك فيها تورين اسيد كانتيكوجن مع انتيكوجن، بنعمل لوكينج سنترال لاين طالما مش هستخدمه. لو انا خلاص هستخدمه كونتينوس يبقى خلاص خلي ماشي في محاليل كونتينوس، لكن لو تسليك السنترال لاين بيبقى في سالاين بس لغايه دلوقتي ده ريكومنديشن. احنا لغايه النهارده بصراحه في الليمرداش بنستخدم هابرين بس ده against the recommendation بأمانة شديد. تاني حاجة الـ causes of increased D-dimer. الـ D-dimer بيزيد مع أي thrombosis، ده number one، مع أي endothelial toxicity، مع أي hemolysis. الناس ما يعني لأن الـ hemolysis بيعمل endothelial toxicity ففي فولس لانكريز في دي دايمر مع حاجات كتيره جدا فيما عدا ثرومبس. هو بيزيد في ثرومبوزس بس بيزيد كمان مع حاجات ليها اندوثيليال توكسيسيتي، زي ما قلت انت مثلا هيمولوسس بيأثر على الاندوثيليوم، فالهيمولوسس معروف ان هو بيزيد في مع دي دايمر، وده من الفولس ريزلت اللي كانت يعني كارثيه وقت الكوفيد الفتره اللي فاتت دي، لان القائم اللي لقى ارقام وهميه ومش عارفين نعمل بيها ايه بامانه شديد. فلو عيان اي سيمتوماتيك بديكلاين خالص ماليش دعوه، ما يعني طالما العيان ما عندوش سمت دايركت اور انتيكوجولانت جيفن. الدايركت اور انتيكوجولانت اللي بتستخدم في الاطفال في كلينيكال ترايل عليهم كلهم، على الابيكسابان والايدوكسابان والريفاروكسابان كلهم في كلينيكال ترايل. كل واحد مش هقدر اقول طبعا الدوز لان كل واحد ليه دوز ريجيم مختلفه، بس الجرعات بير كي جي. وبصراحه احنا ما بنعملوش فولو اب للانتي 10 اي، بنشوف لو كلينيكالي الدي دايمر ديكلايننج ممكن ندي. انا ما بديهوش كتير، انا اديته اول ثرو الفتره اللي فاتت دي مرتين فقط عشان احنا وي ار نوت فيري اكسبيرينسد مع الدايركت اورنج انتيكواجلانت، وهو لسه ما خدش الاف دي ابروفل لغايه دلوقتي في الاطفال وغالبا هياخد لان في كلينيكال ترايل قويه بعنف عليه، بس لسه ما خدش اف دي ابروفل في الاطفال. فلو سمحتم يعني بلاش استخدامه بكونفيدنس ان لسه احنا ما وي ار نوت كونفيدنت وذ دايركت اور انتيكوجولانت في الاطفال. Should be investigated for heredity thrombophilia in stroke associated with CNS infection? No. لو العيان دي the first episode وعنده meningitis ومعها associated synovenous thrombosis وشور I'm that sure in its meningitis وده مجرد endothelial toxicity عملت secondary thrombosis you do not need to thrombophilia screen for patient. Should we give anticoagulation in stroke? لا ده نفسه. Sorry. Intracranial hemorrhage سؤال مهم جدا. And if intracranial hemorrhage occurred during anticoagulant treatment of stroke, should we stop anticoagulation? على حسب. لو ده venous thrombus والintracranial bleed ده حصل نتيجة الcongestion, you do not stop. بتعمل follow-up تتأكد ان لان انت طول ما الفين عندك closed, الcongestion هتزود الintracranial bleed. فالpatient هيدتيريوريت بدل ما يتحسن. فلو عندي synovenous thrombosis والعيان عنده intracranial bleed presented with it ده لازم العيان ياخد anticoagulation. فما تخافوش منها بس follow up. عشان كده low molecular weight is the safest drug. اقدر اوقفه، اقدر ادي replacement fresh frozen plasma لو حصل اي حاجة. العيان بقى followed up after 2 days تقريبا لو عندي intracranial bleed، يعني مهم within the first week ده، وده recommendation بتاعت American Heart Association.
ده مهم جدا، لان هو في سمعه وحشه للانتراكرينيال هيمرج ان عمري ما ادي. لا، لو ساينو فينس ترومبوز وانتراكرينيال بليد لوبر، العين ده لازم يبقى انتيكواجليت، ما ينفعش يمشي من غير انتيكواجليشن. متهيألي دول كل الاسئله. ميرسي يا ايمان، شكرا. الحقيقه كانوا محاضرتين الحمد لله جمال. احنا دلوقتي بقى ان شاء الله هناخد بريك، نروح نتغدى، وبعدين هنلتقي بقى ان شاء الله الساعه 7 مع استاذه دكتوره رشا طريف، استاذ دكتوره مروه الدين، استاذ دكتور ايهاب خيري، الفتره المسائيه ان شاء الله. اشوفكم على خير باذن الله. بريك كده بس ايه 3 ساعات. عاوزه تقولي حاجه؟ كلين جدا، شكرا جدا. ميرسي يا حبيبتي، انتوا نورتوني واسعدتوا الجميع الحقيقه بتوكس في منتهى الجمال. نطلع بالفيديو يا محمد. شكرا يا محمد، شكرا. معادنا الساعة 6:30 ان شاء الله ندخل بروفا مع الأساتذة. ها، احنا هنوقف دلوقتي اللايف وهنوقف السيشن دلوقتي. بالظبط. شكرا.